بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. فقال المصنف رحمه الله تعالى: ميراث الجدات. وأجمعوا على أن للجدة أم الأم السدس مع عدم الأم. بۇ چوڭ ئانا ئانىنىڭ ئانىسى ئىكەن. يەنى دادىنىڭ ئانىسى ئەمەس، ھە؟ ئانىنىڭ ئانىسى. السدس مع عدم الأم. ئانا بولمىغان ئەھۋالدا، ئەلۋەتتە ئانا بولسا، ئانىنىڭ ئانىنى مىراستىن توسۇپ قويىدۇ. ئالتىدىن بىرىنى ئالىدۇ دەپ بۇنىڭغا ئىتتىپاق كەپتۇ. وأن للجدة أيضا أم الأب عند فقد الأب السدس. دادا بولمىغان ئەھۋالدا دادىنىڭ ئانىسى بولغان چوڭ ئانا، ئۇمۇ ئالتىدىن بىرىنى ئالىدۇ دەيدۇ. فإن اجتمعا كان السدس بينهما. ئەگەر مۇشۇ يۇقىرىقى ئىككى چوڭ ئانا بىر ۋاقىتتا بولۇپ قالسا، ئالتىدىن بىرنى ئىككىيلەن تەڭ بۆلۈشۈۋالىدىكەن. واختلفوا فيما سوى ذلك. ئۇنىڭدىن باشقا مەسىلىلەردە ئىختىلاپ بولدى. فذهب زيد وأهل المدينة إلى أن الجدة أم الأم يفرض لها السدس فريضة. بۇ ئالتىدىن بىرنى ئالىدۇ دېدى. فإذا اجتمعت الجدتان كان السدس بينهما إذا كان قعدهما سواء. ياق، قعدهما، يا قعدهما سواء. ئىككى چوڭ ئانا باغلىنىپ قالسا، ئالتىدىن بىرنى ئىككىيلەن تەقسىم قىلىپ بېرىمىز. قاچان؟ إذا كان قعدهما سواء. يەنى بۇنىڭ مەرتىۋىسى، دەرىجىسى دېمەكچى. دەرىجىسى تەڭ بولۇپ قالسا، ئالتىدىن بىرنى ئىككىيلەن تەڭ ئالىدۇ. أو كانت أم الأب أقعد. مانا أقعد بولغاندىكىن قعدهما دېگەن گەپ شۇ توغرا. أو كانت أم الأب أقعد. ياكى دادىنىڭ ئانىسى سەل يۇقىرىراق بولۇپ قالسا. دادىنىڭ دادىسىنىڭ ئانىسى. مەسىلەن. يەنى بىر قانچە ئەۋلاد يۇقىرى بولسىمۇ دېمەكچى. أقعد دېگەن. ئانىنىڭ ئانىسى بولۇپ قالسا، تەڭمۇ تەڭ دەرىجىدىكى بولۇشى كېرەك. ئەگەر دادىنىڭ ئانىسى بولۇپ قالسا، دادىنىڭ ئانىسى سەل كۈچلۈك ئەمەسمۇ؟ كۈچلۈك بولغاندىكىن بۇ قانداق بولىدۇ؟ دادىنىڭ دادىسىنىڭ ئانىسى بولسىمۇ مەيلى. ئارىلىقتا ئىككى ئەۋلاد بولسۇن. إن كانت أم الأم أقعد، أي أقرب مانا. أقعد دېگەن سەۋەب. أقرب إلى الميت. أقعد دېگەن، أقرب دېگەن مەنىدە ئىكەن. يەنى ئارىلىق ئۇزىراپ كەتمىسە. ئۇممۇ ئەبىل ئەب دېگەندەك بۇنداق بولماي، ئۇممۇل ئەب دەپ بىۋاسىتە مۇشۇنداق بولسا دېمەكچى. بىۋاسىتە ئانىنىڭ ئانىسى بولۇپ، بەك ئۇنداق نەچچە ئەۋلاد ئۆرلەپ كەتمىگەن ئەھۋالدا، كان لها السدس، ئالتىدىن بىرنى ئالىدۇ. ولم يكن للجدة أم الأب شيء. بۇ چاغدا دادىنىڭ ئانىسىغا بىر نەرسە تەگمەيدۇ دەيدۇ. ھە، دادىنىڭ ئانىسى بار، ئانىنىڭ ئانىسى بار. يېقىنلىق تەڭ بولۇپ قالسا، ئالتىدىن بىرنى ئىككىيلەن ئۈلىشىدىكەن. أو كانت أم الأب أقعد، إن كانت أم الأم أقعد. داۋامدا، أو كانت أم الأب أقعد دېگەن ۋە بۇرۇنقى تەۋە. تەڭ دەرىجە بولۇپ قالسا ياكى دادىنىڭ ئانىسى مۇنداق يېقىنلام بولسا، أو أم الأم، مەسىلەن، مۇنداق بولۇپ كەتمىگەن ئەھۋالدا. بۇ ئەھۋالدا تەڭ ئالدى، بۇ تۈگىدى ھازىر. ئەمدى يېڭىدىن مەسىلىنى باشلىساق، إن كانت أم الأم أقعد، يەنى أقرب، أم الأم مۇنداق يېقىن ھالەتتىكى، يىراق ئەمەسكەن. أم الأم مۇنداق ئەمەسكەن مەسىلەن. كان لها السدس، بۇ ئالتىدىن بىرنى ئالىدۇ. ولم يكن للجدة أم الأب شيء، دادىنىڭ ئانىسى تەگمەيدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئانا تەرەپتىن كۈچلۈك بولىدىكەن. أم الأم ذوي الأرحام دېدۇقمۇ بىز؟ ياق، ئاۋۇ أم الأب ذوي الأرحام. أم الأم ئاشۇ نېمىنىڭ بويىچە ئانىسىنىڭ ئورنىغا چۈشىدىغان زەۋ. بۇ أم الأم ئەمدى ئاشۇ قۇرئان كەرىمدىكى أمهاتكم دېگەن نەس نېمىسىگە كىرىپ كەتكەنلىكتىن، ئالتىدىن بىرنى ئالىدۇ دېسەك، ماۋۇ ذوي الأرحام بولۇشى مۇمكىن. أم الأب. شۇڭا مانىڭغا تەگمەيدىكەن. وقد روي عنه أيهما أقعد كان لها السدس. قايسى شۇ نېمىگە يېقىن بولسا مېيىتكە، ئالتىدىن بىرنى شۇ ئالىدۇ دېگەن رىۋايەتمۇ كەلدى يەنى. بۇ زەيد رەزىياللاھۇ ئەنھۇدىن شۇنداق كەلدى. وبه قال علي رضي الله عنه. دېمەك، زەيدتىن ئىككى خىل رىۋايەت كەلگەن بولۇپ، ما بىر رىۋايەتنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئاپتۇ. ومن فقهاء الأمصار أبو حنيفة والثوري وأبو ثور. بۇلارمۇ ئاشۇ قاراشنى ئاپتۇ. قايسى يېقىن بولسا ئالتىدىن بىرنى شۇ ئېلىپ كېتىدۇ. يىراق ئالالمايدۇ دەيدۇ. وهؤلاء ليس يورثون إلا هاتين الجدتين المجتمع على توريثهما. بۇ فۇقاھالار يۇقىرىدا بىز مىراس ئالالايدۇ دېگەن مۇشۇ ئىككى تۈرلۈك چوڭ ئانىلارغىلا مىراس بېرىدۇ. باشقىلارغا بەرمەيدىغان ئوخشايدۇ. وكان الأوزاعي وأحمد يورثان ثلاث جدات. ئىمام ئەھمەد ئەۋزائى ئۈچ خىل چوڭ ئانىغا مىراس بېرىدىكەن. واحدة من قبل الأم، مانا، ئانىنىڭ ئانىسى، شۇنداقمۇ؟ واثنتان من قبل الأب، دادا تەرەپتىن ئىككى تۈرلۈك چوڭ ئانىغا مىراس بېرىدىكەن. بۇ ئىككى تۈرلۈك چوڭ ئانا قايسى؟ أم الأب وأم أبي الأب. مانا، دادىنىڭ ئانىسى، دادىنىڭ دادىسىنىڭ ئانىسى. يەنى ئەل-جەد دېگىنى مۇشۇ ئەبىل ئەبنى دېمەكچى. جەدنىڭ ئانىسى دېمەكچى. وكان ابن مسعود رضي الله عنه يورث أربع جدات. بۇ تۆت تۈرلۈك چوڭ ئانىغا مىراس بېرىدىكەن. أم الأم، بۇ ئەلۋەتتە بۇرۇنقىلىمۇ بەرگەن. وأم الأب، بۇنىمۇ بۇرۇنقىلى بەرگەن. وأم أبي الأب، يۇقىرىقى قاراشتىكىلى بەرگەن بۇنى. ئەۋزائى بىلەن ئىمام ئەھمەد. أم أبي الأب دېگەن، يەنى ئەل-جەد، يەنى جەدنىڭكى ئانىسى دېمەكچى. وأم أبي الأم، يەنى ئانىنىڭ دادىسىنىڭ ئانىسى، يەنى چوڭ دادىنىڭكى، يەنى جەدنىڭكى ئانىسى دېمەكچى. لېكىن بۇ ئانا تەرەپتىن بولغان چوڭ ئانىكى. وبه قال الحسن وابن سيرين. مۇشۇ ئىككى تابىئىي، ھەسەن بەسرى بىلەن ئىبن سىرىن مۇشۇ قاراشنى تۇتۇپتۇ. وكان ابن مسعود يشرك بين الجدات في السدس دنياهن وقصواهن ما لم تكن تحجبها بنتها أو بنت بنتها. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، چوڭ ئانىلار نەچچىگە بولۇپ قالدى؟ ئۈچ، تۆتكە بۆلەمىز. تۆتكە مىراس بېرىمەن دېدىما؟ تۆتكە مىراس بېرىمەن دېگەن تۆت بولۇپ قالسا، ئاشۇ بىر چوڭ ئانا بولۇپ قالسا، ئالىدىغان ئالتىدىن بىر نېسىۋىنى تۆتەيلەنگە تارقىتىپ بېرىدىكەن. خۇددى مەسىلەن، بىر ئادەمنىڭ تۆت ئايالى بولۇپ قالسا، رۇبۇ ياكى سۇمۇننى شۇنىڭغا بۆلۈپ بەرگەندەك. ھەجبى قىلالمايدىكەن. ھەجبى قىلالمايدىكەن. شۇڭا مىراس بېرىدۇ دېمەكچى. ئۇنداقتا تۆتەيلەنگە ھازىر ئالتىدىن بىرنى تەقسىم قىلىپ بېرىدىكەن. دۇنياھۇننە ۋە قۇسۋاھۇننە. يىراقراق بولسۇن، يېقىنراق چوڭ ئانا بولسۇن، ھەممىنى ئوخشاش سانايدىكەن. ما لم تكن تحجبها بنتها. مەسىلەن، ئۆزىنىڭ قىزى ياكى قىزىنىڭ قىزى ئۇنى مىراستىن توساپ قويمايدىغانلام بولسا، مىراس ئالالايدىغانلام بولسا، ھەممىنى بىر جەددە ھېسابىدا كۆرۈپلا ئالتىدىن بىرنى تەقسىم قىلىپ بېرىدىكەن. وقد روي عنه أنه كان يسقط القصوى بالدنيا. يەنە بىر رىۋايەتتە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، يېقىنراقىنى شۇنىڭغا مىراس بېرىپ، يىراقراقىنى مىراستىن قالدۇرۇۋېتىدىكەن. إذا كانتا من جهة واحدة، يەنى بىر تەرەپتىن بولسا، ئانا تەرەپتىنلا بولسا، يا دادا تەرەپتىنلا بولغان چوڭ ئانا بولسا، ئۇنى چۈشۈرۈۋېتىدۇ دەيدۇ. وروي عن ابن عباس رضي الله عنهما أن الجدة كالأم إذا لم تكن أم. مانا، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما، ئانا بولماي قالسا، بۇ چوڭ ئانا دېگەن ئانىغا ئوخشاش. وهو شاذ عند الجمهور. بۇ جۇمھۇرغا نىسبەتەن مۇنداق بىر ئايرىلىپ چىقىۋالغان، يالغۇز ئايرىلىپ چىقىۋالغان بىر ئەھۋال. ولكن له حظ من القياس. لېكىن قىياستىن بۇنىڭ دەلىلى جانلىق دېمەكچى. يەنى قىياستىن دەلىل جانلىق دېمىسەكمۇ، نەس دەلىلى بارمۇ؟ ئۇممەھاتۇكۇم دېگەندە، بىۋاسىتە ئانىنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ئانىنىڭ ئانىسى، ئانىنىڭ ئانىسىنىڭ ئانىسى، ئاشۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېسە چۈشىدۇ. مەسىلەن، ئابائۇكۇمنى بىز شۇنداق دېدۇققۇ، واتبعت ملة آبائي، ھە؟ واتبع ملة أبيكم إبراهيم. بۇ كىم بولىدۇ؟ دادىسىنىڭ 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 دادىسى مەسىلەن. نەچچە ئەۋلاد بار. ئابا دېگەندىكىن، دادىنىڭ دادىلىرىنىمۇ نەچچە ئەۋلاد بوۋىسىنى مەقسەت قىلغاندىكىن، ئۇممەھاتۇكۇم دېسە، چوڭ ئانىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. حرمت عليكم أمهاتكم دېسە، شۇ چوڭ ئانىڭىزنى ئېلىشىمۇ ھارام دېگەن بىلدۈرىدۇ، نەسسەن بىلدۈرىدۇ دېسەك بولىدۇ. يەنى قىياسەن ئەمەس، يا قىياس ئەۋلەۋىي ئەمەس. بۇ يەردە له حظ من القياس دەپتۇ. يەنى دادىغا قىياس قىلىپ قالسا، مەسىلەن، دادا بار، دادىنىڭ دادىسى بولۇپ قالسا، دادا بولغانلىقتىن دادىنىڭ دادىسى مىراستىن مەھرۇم قىلىنىدۇ. بۇنى قىياس قىلىپ قالساق، ئانا بار، ئانىنىڭ ئانىسى بولۇپ قالسا، ئانىنىڭ ئانىسى مەلۇم قىلىش كېرەك دېمەكچى. فعمدة زيد رضي الله عنه وأهل المدينة والشافعي ومن قال بمذهب زيد، مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭكى دەلىلى ما رواه مالك أنه قال: جاءت الجدة إلى أبي بكر رضي الله عنه تسأله عن ميراثها. چوڭ ئانا كەپتۇ، ئۇنىڭ مىراسىنى ئالسام بولۇپتۇ دەپ. فقال أبو بكر: ما لك في كتاب الله عز وجل شيء، وما علمت لك في سنة رسول الله صلى الله عليه وسلم شيئا، فارجعي حتى أسأل الناس. فقال له المغيرة بن شعبة رضي الله عنه: حضرت رسول الله صلى الله عليه وسلم أعطاها السدس. مەن رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ چوڭ ئانىغا ئالتىدىن بىرنى بەرگەن بىر ۋەقەلىك ئۈستىدە بولغانتىم، كۆرگەن. فقال أبو بكر: هل معك غيرك؟ فقال محمد بن مسلمة رضي الله عنه، فقال مثل ما قال المغيرة، فأنفذه أبو بكر رضي الله عنه لها. دېمەك، ئىككىيلەن گۇۋاھلىق بەرگەندىكىن، رەسۇلۇللا ئالتىدىن بىرنى بەرگەنتى چوڭ ئانىغا دېگەندىكىن، ئەبۇ بەكرمۇ چوڭ ئانىغا ئالتىدىن بىرنى بېرىپتۇ. ثم جاءت الجدة الأخرى إلى عمر بن الخطاب تسأله ميراثها، فقال لها: ما لك في كتاب الله عز وجل شيء، وما كان القضاء الذي قضي به إلا لغيرك. ئەبۇ بەكر قىلغان ھۆكۈم شۇ سىزدەك ئادەمگە قىلىنغان دېمەكچى. شۇنداقمۇ؟ وما أنا بزائد في الفرائض. ئۇنداقكەن شۇ بېكىتىلگەن نېسىۋىدىن مەن ئارتۇق نېمە قىلمايمەن. يەنى ئالتىدىن بىر بېرىلگەن ئەبۇ بەكرنىڭ ھۆكمى بويىچە رەسۇلۇللا شۇنداق قىپتىكەن، ئەبۇ بەكرمۇ شۇنداق قىلغان، ئۇنى مەن شۇ ئالتىدىن بىردىن ئارتۇق بىر نەرسە بەرمەيمەن. ولكن ذلك السدس. دېمەك، شۇ ئالتىدىن بىرلا بار. فإن اجتمعتما فيه فهو لكما. سىز ئىككىڭلار ئاشۇ ئالتىدىن بىرنى ئېلىش ئۈچۈن ئىككىڭلار بولاپ قالساڭلار، ئالتىدىن بىرنى ئىككىڭلار ئالىسىلەر. وأيتكما انفردت به فهو لها. قايسىڭلار ھايات بولاپ قالساڭلار، بىرەيلەن بولاپ قالساڭلار، بىرەيلەن يالغۇز ئالىدۇ. ئىككىيلەن بولاپ قالساڭلار، ئىككىيلەن ئالىسىلەر دەپتۇ. دېمەك، ھازىر چوڭ ئانىغا ئالتىدىن بىرنى ئالغانلىقنىڭ دەلىلى. ئاندىن نەچچەيلەن بولاپ قالسا، ئاشۇ ئالتىدىن بىرگە شېرىك بولىدىغانلىقنىڭ دەلىلى بولدى. وروى مالك أيضا أنه أتت الجدتان إلى أبي بكر رضي الله عنه فأراد أن يجعل السدس التي من قبل الأم. سىزدەك ئادەم قىلىنغان شۇ ھۆكۈم بويىچە. بۇ ئاياللار ئەبۇ بەكر ھۆكۈم قىلمىسا، ئۆمەر قايتا ھۆكۈم قىلمايدۇ. شۇ نەپى نەپى ئىسپات بولدىغۇ؟ نەپى نەپى ئىسپات بولدى. شۇ ئۇ ئايالنىڭ ئۆزى قىلمىغاندا، ئەبۇ بەكر ھۆكۈمنى باشقا ئايال قىلغان. كېيىن يەنە باشقا، شۇ ئايالغا جەددەت ئۇخرا دېدىغۇ، باشقا بىر ئايال كەلدى، ئۆمەرنىڭ دەۋرىدە ئەمدى، خەلىپە دەۋرىدە. يەنى ئەبۇ بەكر قىلغان ھۆكۈمنى قىلىمەن دېمەكچى. شۇ سىزدەك ئادەم قىلغان شۇ. دەل سىزگە قىلغان ھۆكۈم. مەن شۇنداق چۈشەندىم. شۇ، ما لك في كتاب الله عز وجل شيء. ئاللانىڭ كىتابىدا مەن سىزگە مانچىلىك بەرسۇن دېگەن نېمىنى تاپالمايمەن. لېكىن شۇ قىلىنغان ھۆكۈم، رەسۇلۇللا قىلغان ھۆكۈم، ئەبۇ بەكر قىلغان ھۆكۈم، دەل سىزگە ئوخشاش ئادەمگە قىلىنغان ھۆكۈم شۇ. ئۇنداق بولغاندىكىن سىزگە شۇ ئالتىدىن بىرنى بېرىمەن. رەسۇلۇللانىڭ قىلغىنى بىلەن، ئەبۇ بەكرنىڭ قىلغىنى بىلەن، ھۆكۈم قىلغىنى بىلەن مەن سىزگە ئالتىدىن بىرنى بېرىمەن دەپتۇ. وروى مالك أيضا أنه أتت الجدتان إلى أبي بكر رضي الله عنه فأراد أن يجعل السدس التي من قبل الأم، فقال له رجل: أما إنك تترك التي لو ماتت وهو حي كان إياها يرث. فأراد أن يجعل السدس للتي من قبل الأم. دېمەك، ئىككى چوڭ ئانا كەپتۇ. ئەڭ چوڭ ئانىنىڭ نېسىۋىسى ئالتىدىن بىردى دەپ مۇئەييەنلەشكەنتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئالتىدىن بىرنى ھازىر ئانا تەرەپتىن بولغان چوڭ ئانىغا بېرەي دەپتۇ. بەرمەكچى بوپتۇ. فقال له رجل، يەنى ساھابىدىن بىرسى، مەسلىھەت كۆرسىتىۋاتقانلىرىدىن بىرسى دەپتۇ. أما إنك تترك التي لو ماتت وهو حي كان إياها يرث. مۇشۇ مېيىت ئۆلۈپ كەتمەي ھازىر، ماۋۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ماۋۇ چوڭ ئانا ئۆلۈپ كەتكەن بولسا، مۇشۇ ئوغلى چوڭ ئانىسىدىن مىراس ئالاتتى دەيدۇ. ھازىر مۇشۇنداق ئايالنى قويۇپ قويۇپسەن، باشقىسىغا بېرىۋاتىسەن دەپتۇ. فجعل أبو بكر السدس بينهما. ئۇندىن كېيىن ئەبۇ بەكر مۇنداق ئويلاپ بېقىپ، ئىككىلىسىگە بېرىپتۇ. ماۋۇ يېقىن تۇغقان، ما چوڭ ئانىمۇ يېقىن تۇغقان دەپ ئىككىسى تەڭ بۆلۈپ بېرىپتۇ. قالوا فواجب ألا يتعدى في هذا هذه السنة وإجماع الصحابة. ئۇلار ۋەجھۇل ئىستىدلالدا دەپتۇ، رەسۇلۇللا، ئەبۇ بەكرى، ئۆمەر مۇسۇلماندا ھۆكۈم قىلغاندىكىن، رەسۇلۇللانىڭ سۈننىتىدە كەلگەن ھۆكۈمنى ۋە ساھابىنىڭ ئىجمائى، يەنى مۇشۇ ئەبۇ بەكرى، ئۆمەرنىڭ قىلغان ھۆكۈملىرى شۇ ساھابىلەر توپلاشقان، يەنى مەسلىھەت بېرىۋاتقان سورۇندا بولغاندىكىن، بۇ بىر خىل ئىجما دېمەكچى ئىكەن بۇ. شۇڭا مۇشۇنى تاشلىماي قىلىش لازىم. بىز مۇشۇ قاراشنى تۇتتۇق مانا دەيدۇ. وأما عمدة من ورث الثلاث جدات، ئەمدى يۇقىرىدا ئىككى چوڭ ئانىغا بەرگەن ۋەقەلىك. ئەمدى ئۈچ چوڭ ئانىغا بېرىمىز دېگەنلەرنىڭ دەلىلى، فحديث ابن عيينة عن منصور عن إبراهيم. لېكىن ئۇ ئەبۇ بەكرى بىلەن نېمىنىڭ ۋەقەلىكتە ئۈچەيلەن كېلىپ، ئۈچەيلەننىڭ بىرەيلەننى ئايرىپ قويغان بىر ۋەقەلىك يوق. يەنى بولغىنى ئىككى. بۇ ئۈچنى نەپى قىلمايدۇ ئادەتتە. وأما عمدة من ورث الثلاث جدات فحديث ابن عيينة عن منصور عن إبراهيم أن النبي صلى الله عليه وسلم ورث ثلاث جدات، اثنتين من قبل الأم وواحدة من قبل الأب. اثنتين من قبل الأب، واحدة من قبل الأم. ئوخشاشتۇ؟ خاتا قالدىمۇ؟ خاتا قالدىمۇ؟ ورث ثلاث جدات، اثنتين من قبل الأب وواحدة من قبل الأم. بۇمۇ مۇرسەل رىۋايەتمۇ؟ ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان مەراسىلى منقطع. وأما ابن مسعود رضي الله تعالى عنه فعمدته القياس في تشبيهها بالجدة للأب. يەنى تۆتىنچى چوڭ ئانىنى الجدة للأب گە ئوخشىتىپتۇ بۇ. بۇ شۇنىڭغا ئوخشايدۇ دەپ قىياس قىپتۇ. لكن الحديث يعارضه. قايسى ھەدىس زىت كېلىدۇ ئۇنىڭغا؟ مۇشۇ يۇقىرىقى ھەدىسما؟ ثلاث جدات دېگەندە. لېكىن ئەمدى ئۇ ئىككى ھەدىس دېسە، ئۇ ئىككى ھەدىسمۇ ئاجىز. ھە؟ ئاجىز. ئەمدى بۇ ئىككى ھەدىستە ئەسلەن شۇ ئۈچ چوڭ ئانا بولغان ۋەقەلىكتە ئۈچ چوڭ ئانا بۇيرۇپ تۇرۇپتۇ. يەنى تۆت چوڭ ئانا كەپ قېلىپ، بىرسىنى ئايرىپ قويۇپ، ئۈچىگىلا بەرگەن بولسىدى، تۆتىنچىسىگە بېرىش يوق، دەپ بۇنىڭ قارىشى كېلىپتى. ناۋاندىكى ئۇ مەسكۇتۇن ئەنھۇ ھازىر. بەك زىت كەپ كەتمەيدۇ. واختلفوا هل يحجب الجدة الأب ابنها وهو الأب. نېمە؟ ابنها. واختلفوا هل يحجب الجدة الأب ابنها وهو الأب. الجدة للأب، دادىسىنىڭ ئانىسى باركەن، چوڭ ئانىسى. لېكىن دادىسى ھايات بولغاندىكىن، بۇ دادىسى ھازىر ئۆزىنىڭ ئانىسىنى مىراستىن مەھرۇم قىلىپ قويالامدۇ، قويالمامدۇ دەپ ئىختىلاپلىشىپ قالدى. فذهب زيد إلى أنه يحجب. مانا، وبه قال مالك والشافعي وأبو حنيفة وداود. توساپ قويدى ئەلۋەتتە دەيدۇ. وقال آخرون ترث الجدة مع ابنها. دادىسىمۇ ئالىدۇ، دادىسىنىڭ ئانىسىمۇ بىللە ئالىدۇ دەپتۇ. وهو مروي عن عمر وابن مسعود وجماعة من الصحابة رضي الله تعالى عنهم. وبه قال شريح وعطاء وابن سيرين وأحمد، وهو قول الفقهاء المصريين. فۇقاھا مىسرىيين، مەسىلەن، لەيس ئىبن سەئدكە ئوخشاش، مالىكىي مەزھەپنىڭ مىسىرلىق ئالىمىدەك، مەسىلەن. وعمدة من حجب الجدة بابنها، زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەلىلى، أن الجد لما كان محجوبا بالأب، چوڭ دادا بولغان بولسا، دادىسى بولغاچقا مىراستىن مەھجۇب بولۇپ كېتىپتۇ. وجب أن تكون الجدة أولى بذلك. ئۇنداق بولغاندىكىن بۇ چوڭ ئانا چوڭ دادىدىن ئاجىزراق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەلۋەتتە دادىدىن مەھجۇب بولۇپ كېتىشى كېرەك. بۇ دادا ئۆزىنىڭ دادىسىنى مەھجۇب قىلالىغانكەن، ئانىسىنى ئەلۋەتتە مەھجۇب قىلىدۇ، دەپتۇ. يەنى قىياس ئەۋلەۋى ئىكەن بۇنىڭ دەلىلى. وأيضا فلما كانت أم الأم لا ترث بإجماع مع الأم شيئا. مانا. يەنە بىر تەرەپتىن دەلىلى، ئانىنىڭ ئانىسى. ئەگەر ئانىسى بولۇپ قالسا، مىراس ئالالمىغاندىكىن، كان كذلك أم الأب مع الأب. بۇمۇ قىياس. دادىنىڭ ئانىسى، دادا بولغاندىكىن، ئەلۋەتتە ئالالماسلىقى لازىم. ھازىر ئانا ئۆزىنىڭ ئانىسىنى توساپ قويالىدى. دادا ئۆزىنىڭ ئانىسىنى ئەلۋەتتە توساپ قويالايدۇ. توساپ قويدى، مانا دادا دەپ كۈچلۈك. بۇ قىياس ئەۋلەۋى ئىكەن. وعمدة الفريق الثاني ما روى الشعبي عن مسروق عن عبد الله. ئابدۇللا كىم ئىشەدە؟ ئابدۇللا ئىبن مەسئۇد. ئابدۇللا مۇتلەق كەپ قالسا، ئابدۇللا ئىبن مەسئۇد. رضي الله عنه قال: أول جدة أعطاها رسول الله صلى الله عليه وسلم سدسا جدة مع ابنها وابنها حي. بۇ تىرمىزى، بەيھەقى رىۋايەت قىلغان ئاجىز ھەدىس. دەسلەپ قىلىپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالتىدىن بىرنى بەرگەن چوڭ ئانا، قانداق چوڭ ئانا ئىدى دېسە، ئۆزىنىڭ ئوغلى بىلەن كەلگەن چوڭ ئانا. مع ابنها دەيدۇ. ئۇ ئوغلى ھاياتتا دەيدۇ. لېكىن بۇ ئوغلى بىلەن كەلدى دېگەن مۇشۇ ۋەجھىل ئىستىدلال. بەلكى ئوغلى مېيىتنىڭ دادىسى بولماسلىقى مۇمكىن. مېيىتنىڭ تاغىسى بولۇشى مۇمكىن. شۇڭا يەنى چوڭ ئانا كەلدى بىر ئوغلى بىلەن. لېكىن بۇ ئوغلى شۇ مېيىتنىڭ دادىسى ئەمەس، مېيىتنىڭ دادىسىنىڭ مۇشۇ تۇغقىنى بولۇشى مۇمكىن. شۇنداق ئېھتىماللىق بارمۇ بىراز؟ يەنى شۇ مېيىتنىڭ، ئاشۇ ابنها مېيىتنىڭ دادىسى دېگەن گەپ يوقمۇ؟ قالوا ومن طريق النظر، ئەمدى ئەقلىي دەلىلى، لما كانت الأم وأم الأم لا يحجبن بالذكور. ئانا ۋە ئانىنىڭ ئانىسى ئەرلەر بىلەن مىراستىن مەھجۇب بولۇپ كەتمىگەندىكىن، كان كذلك حكم جميع الجدات، چوڭ ئانىلارنىڭ ھەممىسى شۇنداق. شۇنداقكەن، دادا بولۇپ قالسا، ئۇ دادا زەكەر بولغاندىكىن، دادا بولغاچقا ئانا مىراستىن مەھرۇم قىلىنمايدۇ، دەپ. دېمەك، ئانا ۋە ئانىنىڭ ئانىسى باشقا ئوغۇل ۋارىسلار بولسىمۇ، مىراس ئالالايتتى دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن، بۇلار ھازىر دادىدىن باشقا ئوغۇل مىراسخورلارغا قىياس قىپتۇ ھازىر. ما دەلىل شۇندىن ئىبارەت. وينبغي أن يعلم أن مالكا لا يخالف زيدا إلا في فريضة واحدة. بۇ يەردە مەلۇم بولۇشى كېرەككى، ئىمام مالىك ئاشۇ زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى مەدرىسىدىن بولغاچقا، ئاشۇ مىراس ئىلمىدىكى زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ شاگىرتىنىڭ شاگىرتى ئەنە مۇشۇ ئىمام مالىك. چۈنكى مەدىنىدە ياشىغان زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئوغلى خارىجە، مەسىلەن، ئۇنىڭدىن باشقىلار، ئەۋلادمۇ ئەۋلاد مۇنداق ئۆگىنىپ تۇرۇپ ئىمام مالىك شۇنىڭ شاگىرتلىرىدىن ئۆگەنگەن بۇنى. ئىمام مالىكنىڭكى يولىنى ھەممە مەسىلىدىكى قاراشلارنى تۇتۇپ ماڭىدۇ دەيدۇ. پەقەتلا بىر مەسىلىدە ئۇستازىنىڭكىنى تۇتمايدۇ. وهي امرأة هلكت وتركت زوجا. بىر ئايال ئۆلۈپ كېتىپ، ئېرى قېلىپ قالدى. وأما، ئانىسى قالدى. وإخوة لأم. ئانا بىر قانداش، بىر تۇغقانلىرى قالدى. وإخوة لأب وأم. يەنى إخوة أشقاء قاپتۇ. وجدا، يەنى چوڭ دادا قاپتۇ. فقال مالك للزوج النصف. ئېرى ئەلۋەتتە پەرزەنت بولمىغاندىكىن يېرىمىنى ئالدى. وللأم السدس. ئانىسى ئالتىدىن بىرنى ئالدى. وللأم السدس، ئالتىدىن بىرنى ئالدى. وللجد ما بقي وهو الثلث. ئەمدى چوڭ دادا تەئسىبەن قېلىپ قالغان شۇنىلا بولىدىكەن. وليس للإخوة الشقائق شيء. إخوة شقائق ھېچنېمە ئالالمايدۇ دەيدۇ. دېمەك، مۇشۇ إخوة شقائق ھېچنېمە ئالالمايدۇ دېگەندە، ھازىر زەيدنىڭ مەزھىپىگە زىت كەلدى دېمەكچى ئىمام مالىك. إخوة أشقاء نى زەيد نېمە دېگەنتى؟ جەد بىلەن شېرىك قىلىمىز دېگەن. بۇ ئىبن ئابباسنىڭ قارىشى تەستە ئالالمايدۇ دېگەن. ھە، دېمەك، ھازىر ئىمام مالىك ھەممە مەسىلىدە زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ماڭغىنىنى تۇتۇپ، مۇشۇ مەسىلىگە كەلگەن چاغدا بۇ ھەقتە باشقا قاراشنى تۇتتى دېمەكچى. ئەسلىدە إخوة أشقاء نى جەد بىلەن شېرىك قىلىپ قويۇپتۇ زەيد رەزىياللاھۇ ئەنھۇ. وقال زيد للزوج النصف وللأم السدس وللجد السدس وما بقي للإخوة الشقائق. ھە، إخوة شقائق نى ئەسەبە قىلىۋېتىپتىكەن. چوڭ دادىغا ئالتىدىن بىرنى بېرىپ. فخالف مالك في هذه المسألة أصله. دېمەك، مۇشۇ مەسىلىدە ئىمام مالىك ئۆزى تۇتقان، ئۆزىنىڭ قائىدىسى قىلىۋالغان بىر ئاساسلىق قائىدىگە خىلاپ كەلدى دەيدۇ. من أن الجد لا يحجب الإخوة الشقائق. مانا. چوڭ دادا دېگەن إخوة شقائق نى مىراستىن مەھرۇم قىلالمايتتى دەيدىغان قائىدىسى بارتى. ولا الأخوات للأب. يەنە دادا بىر ئاچا-سىڭىللارنىمۇ مىراستىن توسالمايتتى دېگەن بىر قارىشى بار. ھازىر مانا مەسىلىدە إخوة شقائق نى مىراستىن مەھرۇم قىلىۋېتىپ قالدى. وحجته أنه لما حجب الإخوة للأم من الثلث الذي كانوا يستحقونه دون الشقائق. ھە، بۇنىڭ دەلىلى إخوة أشقاء بولغاندىكىن، بۇ إخوة أشقاء ھازىر إخوة لأم نى ئۈچتىن بىردىن ھازىر قانداق قىلىپ قويدى؟ سۇدۇسقا چۈشۈرۈپ قويدى. ھەجب جۈزئىي قىلىپ قويدى. بولۇپ جەد، ئەمما إخوة لأم نى چەكلەپ قويغان. إخوة لأم نى پەقەت مىراس ئۈچتىن بىرنى ئالىدىغان نېسىۋىسىدىن پۈتۈن چەكلىۋەتتى دەيدۇ. چەكلىۋەتكەندىكىن، كان هو أولى به، ئۇنداق ئىكەن. مانا مېنىڭ ئۆزۈم بۇ يەر زەيدنىڭ، ئىمام مالىكنىڭ يا جەد، ھازىر ئىمام مالىكنىڭ نېمىسى، ھە؟ ئىمام مالىكنىڭ نېمىسى، ئەمدى إخوة لأم نى قۇرئاندا ئېلان سۇدۇس دەپ بايان قىلغان ئاللا تائالا. ئۇنى چەكلىۋەتتى. جەد، ئانداق بولغاندىكىن مانا ئەمدى إخوة ئاشۇ ئايەتنى بۇ قۇرئاندا ئېنىق نېمىسى يوق بۇنىڭ ئاساس بولىدىغان. ئەلۋەتتە چەكلىۋېتىش كېرەك دەپ قارىغان ئوخشايدۇ. ئەلۋەتتە چەكلىنىدۇ. ھەم چەكلىگەندىن كېيىن بۇ ئۆزى باشقىنىڭ ئالغۇزىدىغان مىراسنى ئۆزى ئېلىشقا ھەقلىق. وأما زيد فعلى أصله في أنه لا يحجبهم. زەيد رەزىياللاھۇ ئەنھۇ چوڭ دادا قېرىنداشلارنى توسالمايدۇ دېگەن قائىدە بويىچە ماڭدى. دەۋانكى ئىخۋە ئەشىققاغا تەئەسسۇبەن شۇ قاتپاغىنى بەرگەن. بىر مەزھەپ بويىچە ئۈچ خىل. دە بىزنىڭ ۋاقىت بار. مەسىلەن، سىيرىپ ئەمەس. بەزى بىر مەسىلىنى تاللاپ، تاللاپ، تاللاپ تېپىپ ئوقۇۋاتىمىز. ئاندىن كېيىن بۇ ئوبدان باغلانمايدۇ. بىز پەقەتلا مانا شۇ ئىختىلاپ بولغان مەسىلىلەرنى نېمە ئۈچۈن ئىختىلاپ بولدى؟ بۇنىڭ دەلىللىرى قارىغاندا بىر كۆزدىن كەچۈرۈشتىن ئىبارەت. ئۇ مىراس مەسىلىسىگە شۇ مىراس كىتابىنى پۈتۈن ئوقۇش لازىم. ئەل-ھەجب دېگەن لۇغەتەن ئەل-مەنئ. لۇغەتەن ئەل-مەنئۇ. ھىجاب دەيمىزغۇ؟ ھىجابلاندى. وشرعا منع وارث معين من ميراثه كله أو بعضه بسبب وجود شخص آخر. مەلۇم بىر ئادەم بولغانلىقتىن، مىراس ئالىدىغان ئادەم يا پۈتۈن نېسىۋىسىدىن مەھرۇم قالىدۇ ياكى بىر قىسمىدىن مەھرۇم قالىدۇ. مۇشۇ ھەجبدىن ئىبارەت. ھەجبمۇ ئىككى قىسىمغا بۆلۈنىدىكەن. حجب حرمان وهو أن يمنع الوارث من ميراثه كله لوجود من يحجبه. حجب نقصان وهو أن ينقل الوارث من فرضه الأعلى إلى الأدنى لوجود شخص آخر. مەسىلەن، ئۈچتىن بىرنى ئالىدىغان ئادەم ئالتىدىن بىرگە چۈشۈپ قالسا، ياكى مەسىلەن، ئېرى ياكى ئايالى مەسىلەن، يېرىمنى ئالىدىغان تۆتتىن بىرگە، تۆتتىن بىرنى ئالىدىغان سەككىزدىن بىرگە چۈشۈپ قالىدىغۇ، بالىلىرى بولۇپ قالسا. شۇ ھەجب جۈزئىي. وأجمع العلماء على أن الأخ الشقيق يحجب الأخ للأب، وأن الأخ للأب يحجب بني الأخ الشقيق. بۇنىڭدا ئىجما باركەن. يەنى يېقىنلار يىراقراق تۇغقانلىرىنى ھەجب قىلىۋېتىش مەسىلىسى. بۇ ھەممىسى ئىجما قىلغان ئورۇنلار. وأن بني الأخ الشقيق يحجبون أبناء الأخ للأب. ئىخۋە شەقىقنىڭكى بالىلىرى دادا بىر تۇغقان قېرىنداشنىڭ بالىلىرىنى ھەجب قىلىۋېتىدۇ. وبنو الأخ للأب أولى من بني ابن الأخ للأب والأم. دادا بىر تۇغقاننىڭ بالىلىرى ئەخ شەقىقنىڭ بالىسىنىڭ بالىسىدىن ئەۋلا، يەنى ئاشۇنى ھەجب قىلىۋېتىدۇ دېمەكچى. چۈنكى ما يېقىن. وبنو الأخ للأب أولى من العم أخي الأب. دادا بىر تۇغقان قېرىنداشنىڭ بالىلىرى تاغىسىدىن ئەۋلاراق، يەنى تاغىسىنى ھەجب قىلىۋېتىدۇ. بۇ تاغا نېمە؟ ئەخىل ئەب. ئەخىل ئەب دېگىنى تاغىنىڭ شەرھى ھازىر. وابن العم أخي الأب الشقيق أولى من ابن العم أخي الأب. تاغىنىڭ بالىسىدىن دادىسىنىڭ شەقىق بىر تۇغقىنى بولغان، تاغىسىنىڭ بالىسى ئەۋلا دەيدۇ. وابن العم أخي الأب الشقيق. دادىسىنىڭكى شەقىق قېرىندىشىدىن ئىبارەتكەن. بۇ كېيىن تاغىسى بولدى ئەمدى. ھە؟ ئاش تاغىسىنىڭ بالىسى بۇ بىرىنچى ئورۇندا تۇرىدۇ دەيدۇ. كىمدىن؟ يەنە بىر تاغىسىنىڭ بالىسىدىن. بۇ تاغىسى كىم؟ أخي الأب للأب. دادىسىنىڭ شەقىق بىر تۇغقىنى ئەمەس، دادا بىر تۇغقىنى ئىكەن. وكل واحد من هؤلاء يحجبون بنيهم. بۇلارنىڭ ھەممىسى ئۆزىنىڭ بالىلىرىنى دەيدۇ، مىراستىن توساپ قويىدۇ. ومن حجب منهم صنفا فهو يحجب من يحجبه ذلك الصنف. مەسىلەن، بىر تۈرنى مىراستىن مەھرۇم قىلغان بولسا، مۇشۇ تۈر باشقىلاردىن كىمنى مىراستىن مەھرۇم قىلالايدىغان بولسا، ئاشۇ تۈرنى ۋە ئۇ ئۆزى مەھرۇم قىلالايدىغان باشقىنى ھەممىنى مىراستىن مەھرۇم قىلىۋېتىدۇ. وبالجملة، يەنى يۇقىرىقى ئاشۇنداق تەپسىلاتتى. پالانى، پۇستاننى، پۇستاننى، پۇستاننى دەپ تەپسىلىي بايان قىلغان. ھازىر ئومۇمەن قىلىپ ئېيتساق، خۇلاسىلىسەك، أما الإخوة فالأقرب منهم يحجب الأبعد. مانا ئىخۋە قېرىنداشلار، يېقىنلىرى يىراقراق قېرىنداشلىرىنى مىراستىن توساپ قويىدۇ. فإذا استووا، تەڭلەپ قالسا، حجب منهم من أدلي بسببين أم وأب من أدلى بسبب واحد وهو الأب فقط. ۋاھالەنكى ئىككى تەرەپتىن تۇتاشقان، يەنى تەڭلەپ قالسا، بۇ قېرىنداشلار ئىككى تەرەپتىن تەڭ كەپ قالسا، بۇ ئىككى تەرەپتىن تۇتاشقانلىرى بىر تەرەپتىن تۇتاشقان بولغان دەرىجە تۆۋەننى مىرەستىن مەھرۇم قىلىپ قويىدۇ دەيدۇ. أدلي بسبب واحد دېگەن وهو الأكمل. بسببين دېگەن ئانا ھەم دادا بىر بولسا، إخوة أشقاء. إخوة أشقاء، إخوة للأبنى توسۇپ قويىدۇ دېمەكچى. يەنى يۇقىرى دېگەننىڭ تەكرارى شۇ. وكذلك الأعمام الأقرب منهم يحجب الأبعد. فإن استووا حجب منهم من يدلي منهم إلى الميت بسببين من يدلي بسبب واحد. يۇقىرى دېگەن گەپ شۇ. يعني أنه يحجب العم أخو الأب لأب ابن العم الذي هو أخو الأب لأب فقط. دېسەدە بىر چۈشۈپ قالغىنىمۇ. يعني أنه يحجب العم أخو الأب لأب. بىر توختىتىپ، لأب دە بىر توختىتىپ، ۋاۋنى ئېلىۋېتىمىز ئايەتنى. وابن العم دېگەندىكى ۋاۋنى. سىزنىڭ ۋاۋ باردۇ؟ ۋاۋنى ئېلىۋەتسەك، يحجب العم دەيلى ھازىر. بۇ كىمنى ھەجب قىلىۋاتىدۇ؟ ابن العم الذي هو أخو الأب لأب فقط. ۋاۋنى ئېلىۋېتىمىز. وأجمعوا على أن الإخوة الشقائق والإخوة للأب يحجبون الأعمام. إخوة الشقائق والإخوة للأب تاغىلارنى توساپ قويىدۇ. لأن الإخوة بنو أب المتوفى. مېيىتنىڭكى دادىسىنىڭ بالىلىرى بولىدۇ ئىخۋە دېگەن. شۇنداقمۇ؟ والأعمام بنو جده. تاغىلار دېگەن چوڭ دادىسىنىڭ بالىلىرى بولىدۇ. والأبناء يحجبون بنيهم. مانا، بالىلار دېگەن ئۆزىنىڭ بالىلىرىنى توساپ قوياتتى. والآباء أجدادهم. ئاتىلارمۇ چوڭ دادىلىرىنى توساپ قوياتتى. وبنوهم يحجبون الإخوة. پەرزەنتلەر ۋە ئۇنىڭ پەرزەنتلىرى قېرىنداشلارنى توساپ قويىدۇ. والجد يحجب من فوقه من الأجداد بإجماع. چوڭ دادىمۇ ئۇنىڭدىن ئۈستىدىكى چوڭ دادىلارنى ئىجمائەن توساپ قويىدۇ. والأب يحجب الإخوة، مانا، دادا قېرىنداشلارنى توساپ قويىدۇ. ويحجب من تحجبه الإخوة. ئىخۋە نېمە مىراستىن توساپ قويسا، دادىمۇ شۇلارنى يەنىلا توساپ قويىدۇ. والجد يحجب الأعمام بإجماع. چوڭ دادا تاغىلارنى ئىجمائەن توساپ قويىدۇ. والإخوة للأم. يەنە ئانا بىر تۇغقانلارنىمۇ توساپ قويىدۇ. ويحجب بني الإخوة الشقائق. مۇشۇ ۋاۋنى ئىلىسىلەر. ئىخۋە شاقائىقنىڭ بالىلىرى كىملەرنى توساپ قويىدۇ دېگەندە، وبني الإخوة ئەمەس، ۋاۋنى ئېلىۋېتىپ، بني الإخوة للأب. سىزنىڭكىدە ۋاۋ بارمۇ؟ مېنىڭكىدە بار. بۇ ۋاۋ زىيادە شۇ. والبنات وبنات البنين يحجبن الإخوة للأم. قىزلار ۋە ئوغۇلنىڭ قىزلىرى ئىخۋە لىلئۇمنى توساپ قويىدۇ. ۋە يۇقىرىدا بۇ توساپ قويىدىغانلىقىنى بىر-بىرلەپ تەپسىلىي بايان قىلىۋەتكەن بولدى. يەنى خۇلاسىلەپمۇ تەكرار بايان قىلىۋەتتى. واختلف العلماء، ئەمدى يۇقىرىقىلار ھەممىسى ئىتتىپاق كەلگەن ئورۇن. ما تۆۋەندىكىسى ئىختىلاپ بولغان مەسىلىلەر. واختلف العلماء في من ترك ابني عم أحدهما أخ للأم. تاغىسىنىڭ ئىككى ئوغلى باركەن. ئىككىلىسى ھەم تاغىنىڭ ئوغلى دەيلى. بۇنىڭ بىرى أخ للأم. بىرى ئانىسىنىڭكى بىر تۇغقىنى ئىكەن. تەسەۋۋۇر قىلىپ باقىڭلار. يەنى ما تەرەپتىنمۇ ئىبن ئەم، ما تەرەپتىنمۇ نېمە؟ خال بولامدۇ؟ ئەخ لىلئۇم بولغاندىكىن خال بولدى. بىر تەرەپتىن ئىبن ئەم، بىر تەرەپتىن خال. فقال مالك والشافعي وأبو حنيفة والثوري، ئىمام ئەھمەدمۇ بار. دېمەك، جۇمھۇر ئالىملار للأخ للأم. ئانا بىر تۇغقان ئالتىدىن بىرنى ئالدى. من جهة ما هو أخ لأم. مانا. ئانا تەرەپتىن بىر تۇغقان بولغاندىكىن سۇدۇسنى ئالدى. أخ أو أخت، سۇدۇس دېدى. مۇشۇ ئەخ لىئۇم بولغانلىقى سۈپىتى بىلەن ئالتىدىن بىرنى ئالدى. وهو في باقي المال مع ابن العم الآخر عصبة. يەنە بىر ئىبن ئەم بولغاچقا، بۇ بولغانلىقتىن ئىبن ئەم ئىككىسى نېمە بولدى؟ ئاسابە بولدى. بۇ ئىبن ئەم بولغانلىق سۈپىتى بىلەن يەنە بىر ئىبن ئەم بىلەن ئىككى ئىبن ئەم بولۇپ تەئسىبەن ئالىدۇ قاپ قالغىنى دېمەكچى. ھازىر ئەخ لىئۇم، يەنى ئانىنىڭ ئۈچ تۇغقىنى بولغانلىقتىن بەلگىلەنگەن نېمىنى ئالدى؟ سۇدۇسنى. شۇنداقمۇ؟ بۇ بىر سۈپەت بىلەن ئالتىدىن بىرنى ئالدى. يەنى ئىبن ئەم، يەنى تاغىسىنىڭ ئوغلى بولغانلىقتىن، دادا تەرەپ تاغا ئوغلى بولغاچقا، بۇ يەنە بىر ئىبن ئەم بىلەن ئىككىسى بىرلىشىپ، ئاسابە بولۇپ قاپ قالغىنىنى ئالىدۇ دەيدۇ. بىر تەرەپتىن ئۆزىنىڭ قېرىندىشى، يەنە بىر تەرەپتىن تاغىسىنىڭ ئوغلى. يا. بىر تەرەپتىن ئانا تەرەپ خالا بولىدۇ، يەنە بىر تەرەپتىن دادىسىنىڭ ئەم بولىدۇ. مەسىلەن، ھازىر ما ئىبن ئەم ما بىرسى، مانىڭ قېرىندىشى ئىكەن. ئەل ئەخ. ھە؟ تۇغقانچىلىقنىڭ مۇنداق ئەھۋالى بولىدۇ. ئەمدى ما تاغىسى بولغانلىقتىن، مانداق سۈپەت بولغانلىقتىن، سۇدۇسنى ئالدى. ھە؟ سۇدۇسنى ئالدى. ئەمدى ما ئىككىيلەن يەنە ما ئىبن ئەمدىن بىرسى بار، بۇمۇ ئوخشاش. ئىبن ئەم يەنە ئوخشاش. دەۋاتىكەن، ما ئىككىيلەن ھازىر ئاسابە. دەۋاتىكەن، ما ئالتىدىن بىرنى ئېلىپ، تەپ قالغاننىڭ ھەممىنى ما ئاسابە شۇنداق ئالىدۇ دەيدۇ. يەنى بۇ ئىككى تەرەپتىن نەرسە ئالىدۇ. بىر نەۋرە بولغانلىقتىن. بىر نەۋرە، مەيتلەر بىر نەۋرە. بىر نەۋرىدىن بىرسى ئەينى ۋاقىتتا بۇ خال، مەيتنىڭ خالى. ئۇنداق ئەھۋال بولدى. وهو في باقي المال مع ابن العم الآخر عصبة يقتسمونه بينهم على السواء. ئۇنداق قېلىپ قالغىنىنى ئىككىيلەن تەڭ ئۈلىشىۋالىدۇ. وهو قول علي رضي الله عنه وزيد وابن عباس رضي الله عنهم. وقال قوم المال كله لابن العم الذي هو أخ لأم يأخذ سدسه بالأخوة وبقيته بالتعصيب. ما ئىككىنچى قاراش دەپتۇ مانا. ما ئەخۇل ئۇم بولغانلىق سۈپىتى بىلەن سۇدۇسنى ئالدى شۇنداقمۇ؟ ئەمما سۇدۇستا تەپ قالغىنى يەنە مۇشۇ ئەخۇل ئۇم بولغان مۇشۇ ئىبن ئەم، مۇشۇ ھەممىنى ئالىدۇ. ما بىرەيلەنگە ھېچنېمە يوق دەيدۇ. دېمەك، مىراسنىڭ ھەممىنى ئالدى. ئالتىدىن بىرنى خالى بولغانلىقتىن ئالدى، ئەخۇل ئۇم بولغانلىقتىن. يەنە تەپ قالغىنىنى ئاسابە بولۇپ ئېلىپ كەتتى. لأنه قد أدلي بسببين. چۈنكى بۇنىڭ ھازىر تۇغقانچىلىقى ئىككى تەرەپتىن تۇتاش دەپتۇ. ئۇندىن كېيىن ماۋۇ ئىبن ئەم ھازىر بىر تەرەپتىن تۇتاش بولدى. ما ئىككى تەرەپتىن تۇتاش بولغاندىن كېيىن، ما ئىككى تەرەپتىن تۇتىشى بىر تەرەپتىن تۇتاشنى ھازىر ھەجب قىلىۋەتتى. وممن قال بهذا القول من الصحابة ابن مسعود رضي الله عنه، ومن الفقهاء داود وأبو ثور والطبري، وهو قول الحسن وعطاء. دېمەك، شۇ جۇمھۇرنىڭ قارىشى كۈچلۈك. جۇمھۇرنىڭ يۇقىرىقى قائىدە ئاساسىيەگە چۈشمەيدىكەن. دەسلەپتىن ئىككى سەۋەب بىلەن تۇتاشقىنى، بىر سەۋەب بىلەن تۇتاشقىنى. ئەمدى دېگەن. لېكىن بۇ ماۋۇ ئەقلىي ئۇمغا شۇ ئالتىدىن بىرلا ھۆكۈم قىلىدىكەن. ناۋادا شۇ ئالتىدىن بىرنى بېرىشتە، ئۇنىڭ ئالتىدىن بىرنى زىيادە بولمايدۇ. ياق، بۇ ئەقلىي ئۇم پەردەن ئالغاندىكىن، ئۇنىڭ پەردى ئالتىدىن بىر. ئەگەر پەردەن ئالمايدىغانلا بولۇپ قالسىتى، الأقرب، يا من أدلي بسببين يحجب من أدلي بسبب واحد دېسە بەك. واختلف العلماء في رد ما بقي من مال الورثة. مىراسنى مىراس ئىگىلىرىگە شۇنداق تەقسىم قىلىپ كەلسەك، ئېشىپ قالىدىغان ئەھۋال. تامام. ئېشىپ قالغىنىنى كىم ئالىدۇ دېگەن مەسىلىدە ئىختىلاپلاشتى. ئېشىپ قالغىنىنى پەرز ئىگىلىرىگە يەنە كەلگەن بويىچە تەقسىم قىلىپ بېرەمدۇق ياكى بەيتۇلمالنى ئېلىۋېتەمدۇ؟ على ذوي الفرائض، يەنى پەرز ئىگىلىرىگە قايتۇرامدۇق دېگەن. إذا بقيت من المال فضلة لم تستوفها الفرائض. پەرزلەرنى بېرىپ كەلسەك، قېلىپ قالغان ئارتۇق بىر نەرسە قالسا، پەرز ئىگىلىرىگە قايتۇرامدۇق ياكى قايتۇرمامدۇق؟ ولم يكن هناك من يعصب. ئاسابە يوق. شۇنداق ئادەم سۈپۈرۈپلا ئالىدىغان ئاسابە يوق. مۇشۇنداق ئەھۋالدا قانداق قىلىمىز؟ فكان زيد لا يقول بالرد. زەيد رەزىياللاھۇ ئەنھۇ پەرز ئىگىلىرىگە قايتۇرىمىز دېمەيدىكەن. ويجعل الفاضل في بيت المال. ئېشىپ قالغىنىنى شۇنداقلا بەيتۇلمالغا بېرىۋېتىدىكەن. چۈنكى قۇرئان كەرىمدە بۇنىڭ ئالىدىغان نەسىبىسىنى دېيىۋەتكەن، ئارتۇق ئالمايدۇ ئەمدى. وبه قال مالك والشافعي والأوزاعي بار. وقال جل الصحابة بالرد على ذوي الفروض ما عدا الزوج والزوجة وإن كانوا اختلفوا في كيفية ذلك. زەۋج ۋە زەۋجىدە ھازىر ئىجما بار دەيدۇ ئەمدى. قارشى تەرەپمۇ قايتۇرمايمىز دېگەندىكىن، مانا زەۋج ۋە زەۋجە قايتۇرمايمىز دېگەن، زەۋج ۋە زەۋجىدە ھازىر ئۇلارغا ئارتۇق نەرسىنى قايتۇرۇپ بەرمەيدىغانلىق ئىجما بار. زەۋج ۋە زەۋجىدىن باشقىلاردا پەرز ئىگىلىرىگە بېرىپ كەلگەندىن كېيىن ئېشىپ قالغىنىنى بىز زەۋج ۋە زەۋجىدىن باشقىلارغا قايتا يەنە كەلگەن نەسىبىسى بويىچە تەقسىم قىلىپ بېرىمىز دېمەكچى. بۇ تەقسىم باشتا بۇ ئىككىسى تەقسىماتقا كىرگەن. كىرگەن. تەقسىماتقا كىرمەيدۇ. ھە، كىرمەيدۇ. مەسىلەن، باشتا بۇلار يا يېرىمنى، يا تۆتتىن بىرنى، يا سەككىزدىن بىرنى ئالغان. ئەمدى ئىككىنچى قېتىم ئارتۇقىنى يەنە چاچىلى دېسەك، ماۋۇنى نېرى ئايرىپ تۇرۇپ، قېلىپ قالغانلىقى چاچىمىز. لېكىن مۇشۇنى قانداق چاچىمىز دېگەندە، تەپسىلاتلاردا ئۆزئارا ئىختىلاپلىشىپ قالدى. بۇ قاراش ھازىر، وبه قال فقهاء العراق من الكوفيين والبصريين. يەنى ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەل مۇشۇ قاتاردا بار. وأجمع هؤلاء الفقهاء على أن الرد يكون لهم بقدر سهامهم. هؤلاء الفقهاء دېگەن ئاشۇ رەد دېگەن قاراشنى تۇتقانلار. بۇلار ئۆزئارا ئىجمائەن ئىتتىپاق كەپتۇ. ھەر بىر مىراسخورغا ئۆزى بۇرۇن ئالىدىغان نىسىپ بولامدۇ، سۇدۇس بولامدۇ، سۇدۇس بولامدۇ ياكى رۇبۇ بولامدۇ، شۇ بويىچە تەقسىم قىلىمىز دەپتۇ. ئېشىپ قالغاندا شۇنداق تەقسىم قىلىمىز دەپتۇ. فمن كان له نصف أخذ النصف مما بقي وهكذا في جزء جزء. ھەر بىر ئادەمگە رۇبۇ بولسا رۇبۇ، سۇدۇس بولسا سۇدۇس، شۇنداق بېرىمىز. وعمدتهم أن قرابة الدين والنسب أولى من قرابة الدين فقط. بۇنىڭ دەلىلى نېمە؟ دىن تەرەپتىنمۇ يېقىن بۇلار، يەنى مۇسۇلمانلار. تۇغقانلىرى ھازىر، ئاشۇ نىسىپ، رۇبۇ، سۇدۇسنى ئالغان تۇغقانلار ھەم مۇسۇلمان. ئۇ تەرەپتىنمۇ قېرىنداشلىقى بار. يەنە بىر تەرەپتىن نەسەب جەھەتتىن، يەنى الأم والبنت مەسىلەن، ئەنە تۇغقانلار. ناۋاكى ئىككى تەرەپتىن تۇتاشقان بولدى. بۇ نېمىدىن يېقىنراق؟ دىن. دىنىي قېرىنداشلار بولغانلاردىن يېقىن. دىنىي قېرىنداشلار بولغانلار جامائەتۇل مۇسلىمىن. بەيتۇلمال جامائەتۇل مۇسلىمىن تەۋەتتىغۇ. بەيتۇلمالغا بېرىمىز دېگەن، الإخوة في الدين بىلەن قالدۇرىمىز دېگەن گەپتى. ھازىر بۇ پەرز ئىگىلىرى بىزنىڭ نېسىپىمىزدە بولغاندىكىن، يەنە قارىساق، يەنى إخوة في الدين وإخوة في النسب، أقارب في النسب. بۇنىڭ ئىككى تەرەپتىن تۇتاشقان بولدى. نېمە قىلسا؟ بەيتۇلمالغا قىلماي، زەۋىل ئەرھامغا بەرسە بولامدۇ؟ بەرمەيدىكەن شۇ. زەۋىل ئەرھام ھازىر يوق بولدى. زەۋىل ئەرھامغا بېرىمىز دېگەنلا بار. ئەگەر ئۇلار زەۋىل ئەرھام بولۇپ قالسا، شۇنى بېرىمىز دەيدۇ. ھازىر زەۋىل ئەرھام، ئاسابە، بۇ يوق دەپ پەرەز قىلىپ باقايلى. پەرز ئىگىلىرى ئەپ بولدى. يەنى ئېشىپ قالدى. مۇشۇنى ھازىر پەرز ئىگىلىرىگە بېرەمدۇق ياكى بەيتۇلمالغا بېرەمدۇق؟ وعمدتهم أن قرابة الدين والنسب أولى من قرابة الدين فقط، أي أن هؤلاء اجتمع لهم سببان وللمسلمين سبب واحد. بەيتۇلمالنىڭ ھازىر بىر سەۋەبى، مۇسۇلماندا. وهنا مسائل مشهورة الخلاف بين أهل العلم فيها تعلق بأسباب المواريث يجب أن نذكرها هنا. ئەسبابىل ماۋارىسقا چېتىشلىق ئىختىلاپ بولغان مەسىلىلەر بار، مەشھۇر مەسىلىلەر. مۇشۇ يەردە بىز بايان قىلىشىمىز. ھازىر ئەسبابىل ماۋارىسنى بسببين، بسبب واحد دەپ بايان قىلىپ قالدۇق، ئەمما مۇشۇ يەردە شۇنى دېيىۋېتەيلى. فمنها أنه أجمع المسلمون على أن الكافر لا يرث المسلم. يەنى كاپىر مۇسۇلماندىن مىراس ئالالمايدۇ دەپ ئىجما كەلدى. لېكىن مۇسۇلمان كاپىردىن ئالالامدۇ؟ ئىجما يوق. لقوله تعالى: ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا. ئەلۋەتتە، بۇ سەبىل ھازىر، بۇ دۇنيادىكى سەبىلمۇ، ئاخىرەتتىكى سەبىلمۇ، بۇنىڭ تەپسىرچىلەر تالاش-تارتىش بار. لېكىن ئومۇمىي لەۋزىنى مۇنداق بىر دەلىل قىلىپ ئەكېلىشكە بولىدۇ. لېكىن نەس ئەمەس ئەمدى بۇ. بۇ ئايەتنىڭ مىراس ئالغۇچى ئايەت. ياق، بۇ قىيامەتتىكى ئەھۋاللارنى بايان قىلغان بولۇشى مۇمكىن. ولما ثبت عن قوله صلى الله عليه وسلم، ماۋۇ ھازىر نەس. لا يرث المسلم الكافر ولا الكافر المسلم. متفق عليه. مۇسۇلمان كاپىردىن ئالالمايدۇ، كاپىرمۇ مۇسۇلماندىن ئالالمايدۇ دېگەن ھەدىس. متفق عليه. واختلفوا في ميراث المسلم الكافر. ھازىر مانا ھەدىس ئىككىلىسىنى ئۆز ئىچىگە ئالدى. لېكىن شۇنداقتىمۇ مۇندا ئىختىلاپ بار. مۇسۇلمان كاپىردىن مىراس ئېلىشتا ئىختىلاپ بار. وفي ميراث المسلم المرتد. شۇنداقمۇ؟ مۇسۇلماننىڭ مۇرتەد بولغان بىر تۇغقىنىدىن مىراس ئېلىشىدا. مۇسۇلماننىڭ كاپىر تۇغقىنىدىن مىراس ئېلىشى، مۇسۇلماننىڭ مۇرتەد بولۇپ كەتكەن بىر تۇغقىنىدىن مىراس ئېلىشىدا ئىختىلاپ بار. مۇرتەد كاپىر بولغان. بۇ مۇنداق. مۇرتەد دېگەن مۆھلەت بېرىلىدىغان ئادەم. مەسىلەن، مۇرتەد بولۇپ 3 كۈن بولامدۇ، ئىستىتابە قىلىپ، ئۇنىڭ كاللىسىدىن ئۆتكۈزگەن ئۆتكۈزۈپ، مەلۇم بىر مۇددەت بار. بولالمىغاندا بەلكى بەزى ئالىملار، كۆپچىلىك ئالىملار كاللىسىنى ئالىمىز دېيىشى مۇمكىن. بەزىلەر بۇ ئۆزىنىڭ بىدئەتكە، ئاشۇ دىنسىزلىككە تەشۋىق قىلىپ، ئۇنداق نېمە قىلمايدىغان، ئۆزىنىڭ ئەھۋالى بىلەن ياشايدىغان بولسا، كاللىسى ئېلىنمايدۇ دېيىشى مۇمكىن. بۇ خىلاپىي مەسىلە بۇ. ھەمدە مۇشۇ مۇرتەد ھازىر مۇنداق بىر تۆۋە قىلىۋېلىش، بىر پۇرسەت بېرىش باسقۇچىدا تۇرىدىغان بىر ئەھۋال بار. شۇ ئارىلىقتا ئاندىن كاللىسى سەل نېمە قىلىپ يانسا، مۇسۇلمانلىققا قايتىشى مۇمكىن. بولمىسا كاللىسى ئېلىنىپ كېتىشى مۇمكىن. مۇنداق تۇرغان ھالەتتە ئۆلۈپ كېتىپ قالسا، دېمەكچى. فذهب جمهور العلماء من الصحابة والتابعين وفقهاء الأمصار إلى أنه لا يرث المسلم الكافر بهذا الأثر الثابت. جۇمھۇرلار ھازىر ئاشۇ سەھىھ ھەدىس بار دېدۇققۇ، مۇتتەپەقۇن. مۇشۇ ھەدىسكە ئاساسەن مىراس ئالالمايدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس بار دەپ قارىدى دېدى. بۇنىڭ ئىچىدە تۆت ئىماممۇ بار، ئەلۋەتتە. وذهب معاذ بن جبل رضي الله عنه ومعاوية رضي الله عنه من الصحابة وسعيد بن المسيب ومسروق من التابعين وجماعة إلى أن المسلم يرث الكافر. ساھابىلەردىنمۇ بەزىدە باركەن. وشبهوا ذلك بنسائهم. بۇنىڭ دەلىلى نېمە؟ قىياستىن ئىبارەت. ئىسلامنىڭ ئاياللىرى مۇسۇلمانلارغا ھالال بولامتى؟ بولاتتى. ئۇنىڭ مىراسلىرى ھالال بولىدۇ. لېكىن ئەھلى كىتابنى كاپىر دېمەسمۇ؟ ئەھلى كىتابنى كاپىر دېمەسمۇ؟ كاپىر شۇ، ئەھلى كىتاب. لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة. لېكىن كاپىرنىڭ بىر تۈرى بۇ. مانا، شبهوا ذلك بنسائهم. قالوا، ۋەجھۇل ئىستىدلال دەپتۇ، كما يجوز لنا أن ننكح نساءهم. مانا، كما يجوز لنا أن ننكح نساءهم ولا يجوز لنا أن ننكحهم نساءنا كذلك الإرث. مەسىلەن، بىز قىزلىرىمىزنى ئۇلارغا بەرسەك بولمايتتى، نىكاھلاپ بەرسەك بولمايتتى. لېكىن ئۇلارنىڭ قىزلىرىنى نىكاھلاپ ئالساق بولىدۇ. مىراسمۇ شۇنداق. ئۇلارغا مىراس قالدۇرمايمىز، لېكىن ئۇلارنىڭ قالغان مىراسىنى ئالىمىز دەپتۇ. خوتۇننى قىزلىرىنى ئالغىلى كاپىرگە ئالغىلى كاپىرگە چىقىپتۇ چوقۇم. بۇنىڭ ئاشۇنىڭدا بەلكى ئايرىيدۇ. ھازىر مانا قىياس، قارا كاپىرغا چۈشمەيدۇ. چۈنكى ئۇنىڭ ئاياللىرىنى ئالغىلى. ھە؟ خىرىستىياننىڭ يەھۇدىيلىكىنى ئالسا بولىدۇ. ھازىرمۇ؟ ھازىرمۇ؟ ھازىرمۇ بولىدۇ شۇ. قازاق خىرىستىيان دېگىلى، قازاق خىرىستىيان يەھۇدىي دېگىلى. ئۇنداق بولسا ھازىرقى مۇسۇلماننىڭ مۇسۇلمان دېگىلى بولماس. مۇسۇلمانلار ئۇنى دىنغا بارغان باسقۇچىدا دىن دەپ تۇرىدىغان. بىز خىرىستىيان دەيدۇ. شۇ بىز خىرىستىيان دېسە بولدى. شۇ چاغدىكى خىرىستىيانلارمۇ كاپىر ئەمدى. بەزى بىر قالدۇق نېمىلىرى بولسىمۇ كاپىرتى. لېكىن كىتاب ئەھلى بولغاچقا. بۇلار، مەسىلەن، خىرىستىيانلارغا بىر گەپ، مەسىلەن، يەھۇدىينىڭكى، مەسىلەن، ھازىر. ياق، ئەكسىچە. يەھۇدىي دىنى بار. يەھۇدىي دىنى بار، خىرىستىياندا قالمىدى. يەھۇدىي دىنىدا چىڭ تۇرىدۇ. شۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆز ۋاقتىدا شۇنداق دەپتىكەن. بۇ لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة، بۇنىڭدىن چوڭراق كاپىر بولمايدۇ، خوتۇن قىلىپ ئالغىلى بولمايدۇ، دەپ. ولا تنكحوا المشركات حتى يؤمن دېگەن ئايەت بارغۇ. نۆۋەتتە بۇ يەھۇد ۋە ناسارالاردەك، نېمە؟ وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله دېگەن. بۇنىڭدىن باشقا شېرىك كەلتۈرۈش يوق، شۇ مۇشرىكات مۇشۇلار. ئالغىلى بولمايدۇ دەپ تۇرۇپتۇ. لېكىن شۇ جۇمھۇرنىڭ قارىشى، ئەھلى كىتاب بولغاندىكىن. وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من النساء، نېمە؟ والمحصنات من المؤمنات والمحصنات. والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي أخدان. تامام. ئۇنداق بولغاندىكىن ھالال ئەمدى. بۇنىڭ دەلىلى قىياستىن ئىبارەتكەن. ئەمما يەردە قىياسنىڭ مۇقابىلى نېمە بار؟ مۇتتەپەقۇن ئەلەيھى، نەس دەرىجىلىك ھەدىس بار. ورواة في ذلك حديثا مسندا. يەنى بۇنىمۇ ئەمدى ھەدىسنىڭ ئالدىدا بىزنىڭ قىياس چىقىپ قالسا، بۇ بىر تەرەپ تۇرالمايدۇ دەپ مۇسنەد ھەدىستىن بىرنى ئەكەپ بېرىپتۇ. قال أبو عمر وليس بالقوي عند الجمهور. لېكىن بۇلار ئەكەلگەن ھەدىس مەيلى سەنەد جەھەتتىن بولسۇن، مەيلى دالالەت جەھەتتىن بولسۇن، ئاجىز. وشبهوه أيضا، يەنە بىر قىياس ئەكەپتۇ. بۇ دەلىل ئاجىزلىقىنى ھېس قىلىۋېرىپ بۇلار گاھ مۇسنەد ھەدىستىن بىرنى ئەكەپ بېقىپتۇ، گاھ يەنە بىر قىياسنى جالاپ بېقىپتۇ. وشبهوه أيضا بالقصاص في الدماء التي لا تتكافأ. بۇ قانلىرىغا، مەسىلەن، مۇسۇلمان بىلەن كاپىر ئوتتۇرىدا قىساس يوق دېگەن قاراش، جۇمھۇرنىڭ قارىشى. يەنى بىر مۇسۇلمان بىر كاپىرنى، ئەھلى زىممىدىن بىرنى ئۆلتۈرۈۋېتىپ قالسا، قىساس ئېلىنمايدۇ دەيدۇ جۇمھۇر. ئىمام ئەبۇ ھەنىفە قىساس ئېلىنىدۇ دەيدۇ. ھەدىستە جۇمھۇرنىڭ دەلىلى لا يقتل مسلم بذمي ولا ذو عهد في عهده دېگەن سەھىھ ھەدىس بار. شۇنى دەلىل قىلىدۇ. ھەنىپىي مەزھەپتىكىلەر النفس بالنفس. بۇ بىر نەپس. ئاندىن لهم ما لنا وعليهم ما عليهم دېگەندەك ئەسەرلەر بار. ھەدىسنى زەئىپ دەپ قارىمامدۇ؟ بۇنى تەئۋىل قىلدى. بكافر حربي. لا يقتل مسلم بكافر حربي. أما إن قتل ذميا فيقتل. بۇنى تەئۋىل قىلدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ مىراس مەسىلىسىنى قىساس ئېلىنمايدىغان قانلارغا ئوخشىتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن قىساس ئېلىنمايدىغان قانلار. مەسىلەن، مۇسۇلمان كاپىرنى ئۆلتۈرۈۋەتسە، قىساس ئېلىنمايدۇ، شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىكىن مۇسۇلماندىن كاپىر مىراس ئالالمايدۇ. ئەمدى كاپىر مۇسۇلماننى ئۆلتۈرۈۋەتسىچۇ؟ قىساس ئېلىنىپتۇ. ئۇنداق بولغاندىكىن كاپىردىن مۇسۇلمان مىراس ئالىدۇ. ما قىياسى. لېكىن مۇسۇلمانلارنىڭ قانلىرىچۇ؟ تتكافأ. المسلمون تتكافأ دماؤهم ويسعى بذمتهم أدناهم وهم يد على من سواهم دېگەن ھەدىس بار. ناۋادا كاپىر بىلەن مۇسۇلماننىڭ قېنى لا تتكافأ، تەڭ ئەمەس. وأما مال المرتد إذا قتل أو مات. يەنى مۇرتەدنىڭ مال-مۈلكى دېگەن مەسىلىگە كەلسەك، مۇرتەد ئەمدى ئۆلتۈرۈلدى. چۈنكى مۇرتەد بولغاندىن كېيىن بەلكى من بدل دينه فاقتلوه دېگەن ھەدىسكە ئاساسەن ھاكىم ئۇنىڭ كاللىسىنى ئالغان بولۇشى مۇمكىن. ياكى ئۆز ئەجىلىدە ئۆلۈپ كېتىپتۇ بۇ. ھەم بۇنىڭ مىراسىنى ئالامدۇ مۇسۇلمان تۇغقانلىرى؟ فقال جمهور فقهاء الحجاز: هو لجماعة المسلمين ولا يرثه قرابته. فقهاء الحجاز، يەنى مەككە، مەدىنە ئۆلىمالىرى بۇ بەيتۇلمالغا پۈتۈن ئومۇم مۇسۇلمانلار ئالىدۇ دەيدۇ يەنى. ھە؟ يەنى ئىسلام بىلەن ئالغان گەپ مۇشۇ ھازىر. يەنى ھازىر كاپىردىن مۇسۇلمان مىراس ئالغان دەپ گەپ مۇشۇ. لېكىن تۇغقانلىرى ئالالمايدۇ دەپتۇ. دېمەك، ھازىر بۇ فيء للمسلمين، مۇسۇلماننىڭ قولىغا ئولجا چۈشتى ھازىر. كاپىرنىڭ مېلى ئولجا بىلەن ئالغان ھېسابتا. ھە، تالىشىش ھوقۇقى يوق. تالىشالمايدۇ. كاپىر ئۇرۇق تۇغقانلىرى، توختاڭ، كاپىر ئۇرۇق تۇغقانلىرى بۇنى كاپىر دەپ تالىشىشى مۇمكىن. ھازىر بۇ كاپىر يا نېمە دەپ تېخى دەل مۇنداق نېمە قىلىۋەتمەيدىغان بىر ھالەتتە دەپ تەھلىل قىلدى بۇنى. وبه قال مالك والشافعي وهو قول زيد من الصحابة. دېمەك، ئىككى ئىمام ھازىر مۇشۇ قاراشنى تاللىدى. فقهاء الحجاز، ئىمام مالىك ۋە شافىئى. ئىمام شافىئى مەككىلىك، ئىمام مالىك مەدىنىلىك. بەيتۇلمال ئالىدۇ دېمەكچى. وقال أبو حنيفة والثوري وجمهور الكوفيين وكثير من البصريين يرثه ورثته من المسلمين. مۇسۇلمان تۇغقانلىرى مىراسىنى ئالىدۇ. ئىمام ئەبۇ ھەنىفە ۋە ئىمام ئەھمەد مۇشۇ قاتاردا بار. وهو قول ابن مسعود رضي الله عنه من الصحابة وعلي رضي الله عنهما. لېكىن ئەمدى مۇشۇ يەردە ئەبۇ ھەنىفە دېدىغۇ، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىدا يەنە بىر تەپسىلات بار. ھەنىفىي مەزھەپتە. ما اكتسبه المرتد في حال إسلامه لورثته المسلمين، وما اكتسبه في حال ردته فهو فيء. مۇرتەد بولاپ تۇرغان چاغدا قىلغان كىرىمى ئۇ بەيتۇلمال، مۇسۇلمانلارغا ئولجا چۈشىدۇ. لېكىن بۇرۇن مۇسۇلمان چاغدا تاپقان پۇللىرى، ئىقتىسادى، ئۇ مۇسۇلمان تۇغقانلىرى ئالىدۇ. مۇنداق تەپسىلات بار. لېكىن ساھىبەنچۇ، مۇرتەد ھالىتىدە تاپقىنى بولسۇن، ئىسلام ھالىتىدە تاپقىنى بولسۇن، ھەممىسى لورثته من المسلمين دەيدۇ. وعمدة الفريق الأول عموم الحديث. قايسى ھەدىس شۇ؟ لا يرث المسلم الكافر دېگەن. ئاشۇ ھەدىسنىڭ ئومۇمىنى دەلىل قىلدى. وعمدة الحنفية تخصيص العموم بالقياس. ئاشۇ ھەدىسنىڭ ئومۇمىنى قىياس ئارقىلىق خاسلاشتۇرۇۋەتتى ھەنەپىي مەزھەپنى. ئەمدى قىياس نېمە؟ وقياس في ذلك هو أن قرابته أولى من المسلمين. مانا قىياس نەدە؟ ھازىر قىياس ئەۋلەۋى. ئۇنىڭ تۇغقانلىرىنىڭ يېقىنچىلىقى ئومۇم مۇسۇلمانلار جامائىتىنىڭ يېقىنچىلىقىدىن بەكرەك يېقىن دەيدۇ. لأنهم يدلون بسببين بالإسلام والقرابة. مۇسۇلماندارچىلىق بىلەنمۇ يېقىن، قارابەت بىلەنمۇ يېقىن. والمسلمون بسبب واحد وهو الإسلام. مۇسۇلمانلار بولسا شۇ مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن يېقىن بولغان تۇغقان. بۇرۇنقى بىزنىڭ جامائەتتىن بولغان بىر ئەزانىڭ مىراسىنى ئالغان. وربما أكدوا بما يبقى لما له من حكم الإسلام. يەنە تېخى ھەنەپىي مەزھەپتىكىلەر ئۆزىنىڭ قىياسىنى مۇنداق بىر نەرسە بىلەن كۈچلەندۈرىدۇ دەيدۇ. يەنى مۇرتەتكە، تېخى مۇرتەت بولدى. كاللىسىنى ئالغان قەدەر بۇنىڭغا بىر ئىسلام ھۆكمى بار، بۇنىڭغا بىر خىل ئىسلام ھۆكمى دەيدۇ. ئۇنىڭدىن مۇسۇلمان تۇغقانلىرى تەرىپىگە تارتىلەمدۇ؟ يەنى ئۆلگەنگە قەدەر مۇسۇلمانلىق بىر ھۆكمى بار بۇنىڭدا، بىر خىل ھۆكمى. يەنى بىر خىل مۇسۇلماندارچىلىقنىڭ قالدۇقى بار تېخى دېمەكچى ئىكەن. أنه لا يؤخذ في الحال حتى يموت. مانا بۇنىڭ مىسالى، ئۇنىڭ مال-مۈلكىنى ئۆلگەنگە قەدەر غەچچە تارتىۋالالمايمىز دەيدۇ. لا يؤخذ في الحال حتى يموت. فكانت حياته معتبرة في بقاء ماله على ملكه. ئۇنداق ئىكەن، ئۇنىڭ ھاياتى مال-مۈلكىنىڭ ئۆز مۈلكىدە قېلىشىدا شۇ رول ئوينايتتى دەيدۇ. وذلك لا يكون إلا أن يكون لماله حرمة إسلامية. ئۇنداق ئىكەن، شۇ مال-مۈلكىنىڭكى ئىسلامدىن كەلگەن بىر ھۆرمىتى بار، ھەق ھۆرمىتى بار. ئەگەر ھەق ھۆرمىتى بولمىسىدى، مۇرتەت بولغاندىكىن غەچچىدە مۇسادىرە قىلىپ تارتىۋالساق بولىدۇ. تارتالمىغاندىكىن بۇنىڭ ئەسلى مۇسۇلماندارچىلىققا چېتىشلىق بىر ھۆرمىتى بار دېگەن گەپ. يا، ئۆلگەندىن كېيىن تارتىۋالىدىغان ئەمدى. شۇ ھازىر تارتساق قىلىدىمۇ؟ بەيتۇلمال تارتالمىدۇ، ياكى تۇغقانلار مىراس ئالامدۇ دېگەن. من المسلمين دەپتۇ، مەسىلەن، تۇغقانلار بولغان ۋەرەسەت بولغان. ياق، ھازىر شۇ. لا يرث المسلم الكافر بولغاندىكىن، ئۇ مۇرتەتلەر كاپىر بولۇپ كەتتى. ھە؟ كاپىر بولۇپ كەتكەندىن كېيىن ئۇنىڭ تۇغقانلىرى بولغان مۇسۇلمانلار ئۇنى ئالالمايدۇ. لا يرث المسلم كافر بولغان. مانا بۇنىڭ مىراسىنى كىم ئېلىشى كېرەك دېسە، جامائەتۇل مۇسلىمىن ئالىدۇ. دارىل ئىسلام، يەنى بەيتۇلمال ئالىدۇ دېمەكچى. ئەمدى بۇ ئالمايدۇ كاپىرنىڭ. ھا، بىز مانا ئۆزى مۇتتەپىقۇن ئەلەيھ تۇرسا، ئالمايدۇ دەپ تۇرۇۋالدى-دە، ئېلىشى باياتسىن. مەسىلەن، بىر كاپىر بولسا، ئەمدى كاپىرنىڭ بالىلار مىراسخورى يوق دەيدۇ. ئۇ ئۆلۈپ كەتسە، بەيتۇلمال ئالماس بۇنىڭ مىراسىنى، كاپىرنىڭكىنى. ئۇ كاپىرنىڭ كاپىر تۇغقانلىرى ئالامدۇ دېگەن مەسىلە ئايرىم تۇرىدۇ. لېكىن ماۋۇ ئەمدى مۇسۇلمان، ئۇنىڭ تۇغقانلىرى مۇسۇلمان. بىرەيلەن شۇ ئائىلىدىن مۇرتەت بولۇپ كېتىپ قالدى. بىرەيلەن بىر ئائىلىدىن، مۇسۇلمان ئائىلىدىن مۇرتەت بولۇپ كېتىپ قالدى. باشقا ئۇرۇق تۇغقانلىرى ھەممىسى مۇسۇلمان. بۇنى ئۆلتۈرۈۋەتتۇق. من بدل دينه فاقتلوه كەتتى. ئاندىن كېيىن بۇنىڭ مال-مۈلكى شۇ. تۇغقانلىرىغا بېرەمدۇ ياكى بەيتۇلمال ئالامدۇ دېسە، خىلاپ. ھازىر ئەمدى لا يرث المسلم الكافر دېسە، ئەمدى جامائەتۇل مۇسلىمىن ئالالماسلىقى كېرەكتى. ئاۋۋال دېمەكچى بولغىنى شۇ. يەنى جامائەتۇل مۇسلىمىن ئالالايدىغان بولسا، بۇ يەردە بىر جامائەتۇل مۇسلىمىن بار، ئۇرۇق تۇغقانلىرى بولغان ئائىلە جامائەتۇل مۇسلىمىن شۇ. ئوخشاش بۇ، ما چوڭراق جامائەتۇل مۇسلىمىن، كىچىككىنە جامائەتۇل مۇسلىمىن. ماۋۇ تېخى تۇغقانچىلىق تەرەپتىن ئاۋۇ قارىغاندا بۇ يېقىن، بۇ ئېلىش كېرەك دەپ تۇرۇۋاتىدۇ. بۇلار شۇ مۇسۇلمانلار ئالىدۇ. ھەممىنى مۇسۇلمانلار ئالىدۇ ئەمدى. مۇسۇلمانلار ئالىدۇ، لېكىن ئۇرۇق تۇغقانلىرى ئالامدۇ ياكى بەيتۇلمال ئالامدۇ شۇ. كاپىر ئۇرۇق تۇغقانلىرى بولۇپ قالسا. كاپىر ئۇرۇق تۇغقانلىرى بولۇپ قالسا، بىر كاپىر ئۇرۇق تۇغقىنى ئېلىشى مۇمكىن. بۇ مەسىلە تېخى كېلىدۇ، بەھس قىلىدۇ. ولذلك لم يجز أن يقر على الارتداد. مانا، دېمەك، بۇنىڭ بىر ئىسلامىي بىر خاراكتېرى بولغاچقا، مۇرتەتنىڭ مۇسۇلماندارچىلىق بىر تەرىپى بولغاچقا، مۇرتەت بۇنداق بولساڭ بولمايدۇ دەپ ئۇنىمايمىز ئۇنىڭ مۇرتەت بولغانلىقىغا. ئەگەر كاپىر بولسىدى، بۇ مۇرتەت بولسا، بىزنىڭ كارىمىز بولماسلىقى كېرەكتى. شۇنداقمۇ؟ لېكىن ما قىلغان ئىشىڭ بولمىدى دەپ تۇرۇۋالغانلىقىمىز بۇنىڭكى ئىسلام تەرەپتە ھېسابلىنىدىغانلىقىغا بىر دالالەت دەيدۇ. بخلاف الكافر مانا. كاپىر بولۇپ قالسا، ئۇ كاپىرلىققا بىز ئېتىراز بىلدۈرەمتۇق، بىلدۈرمەيتتۇق. يا كاللاڭنى ئالىمەن دېمەيتتۇق. مۇرتەت بولغاندىن كېيىن ما قىلغان ئىشىڭ بولمىدى، كاللاڭنى ئالىمەن دېگەندەك ئىشنى دېگەنلىكىمىز شۇ بىزگە تەۋە ئادەملىكىنى بىلدۈرىدۇ. وقال الشافعي وغيره يؤخذ بقضاء الصلاة إذا تاب من الردة في أيام الردة. مانا. ۋە ئىمام شافىئىنىڭ مانا سۆزىنى نەقىل قىلىپ قويغانلىقىمۇ، بۇنىڭ شۇ مۇرتەت ھالەتتە مۇسۇلماندارچىلىققا تەۋە ئىكەنلىكىنى كۆرسىتىدىغان بىر سۆز. مۇرتەت مەسىلەن، 3 كۈن مۇرتەت بولۇپ كەتتى دەيلى. 3 كۈن مۇرتەت بولاپ، كېيىن نەسىھەت قىلغاندىن كېيىن ياندى بۇ. ئىسلامغا قايتىپ كەلدىما؟ 3 كۈنلۈك نامازنى قازا قىلىسىز دەيدۇ. يەنى شۇ چاغدا سىزگە ناماز پەرز. يەنى سىز مۇسۇلماندارچىلىققا تەۋە ئادەمسىڭىز شۇ چاغدا دېمەكچى ئىكەن. ئىمام شافىئىنىڭ ئۇنداق دېگەنلىكىمۇ مانا يۇقىرىدىكى گەپنى سەل جانلاندۇرىدۇ دېمەكچى. والطائفة الأخرى تقول يوقف ماله لأن له حرمة إسلامية. ئىككىنچى قاراشتا دەپتۇ، بۇنىڭ مال-مۈلكىنى بىز مۇنداق مۇئەللەق قىلىپ قويىمىز. يەنى توختىتىپ تۇرۇپ، تەسەررۇپ قىلماي تۇتۇپ تۇرىمىز. چۈنكى بۇنىڭ ئىسلامىي بىر ھۆرمىتى بار مال. مۇسۇلماندارچىلىقتا تاپقان مال بۇ. وإنما وقف، نېمە ئۈچۈن بۇنداق تۇتۇپ تۇرىمىز؟ رجاء أن يعود إلى الإسلام. مۇسۇلماندارچىلىققا يەنە قايتىپ قالارمىكىن، ھوشىنى تېپىپ، قايتىپ قالارمىكىن دەپ، بىتەرەپ قىلماي، تارتىۋالماي، ئۇنداق قويۇپ قويىمىز. وأما استجلاب المسلمين لماله ليس على طريق الإرث. مۇسۇلمانلارنىڭ ئۇنىڭ مېلىنى ئېلىشى، بەيتۇلمالنىڭكى مۇرتەتنىڭ مال-مۈلكىنى ئېلىۋېلىشى مىراس جەھەتتىن ئەمەستۇر. نېمە جەھەتتە؟ فەي. ئولجا، غەنىيمەت. ما أفاء الله على رسوله من أهل القرى فأن لله خمسهما. شۇنداق. ئولجا چۈشكەن مال بۇ. مىراسقا قالغان دېمەيمىز بۇنى. ناھايىتى بەيتۇلمال ئالىدۇ دېگىنى جانلىق دېمەكچى. وشذت طائفة فقالت ماله للمسلمين عندما يرتد. مۇرتەد بولۇپ كەتكەندىكىنلا بۇنىڭ مال-مۈلكى مۇسۇلمانلارنىڭ بولۇپ كېتىدۇ، بەيتۇلمالنىڭ بولۇپ كېتىدۇ. يەنى مۇرتەد بولۇش بىلەن مال-مۈلكى مۇسادىرە قىلىپ تارتىۋالىمىز دېمەكچى. بۇ شاز دەپ تۇرىدۇ. وأظن أن أشهب ممن يقول بذلك. يەنى مالىكىي مەزھەپتىن ئەشھەب مۇشۇنداق دەيدىغۇ دەپ قارايمەن. وأجمعوا على توريث أهل الملة الواحدة بعضهم بعضا. مانا، باياتىن دېگەن گەپ چىقتى. بىر دىيانەتتىكىلەرنىڭ بىر-بىرىدىن ئۆزئارا مىراس ئېلىشى بار دەپ ئىجما كەلدى. مىراس ئالالايدۇ دەپ. واختلفوا في توريث الملل المختلفة. ئوخشىمىغان دىيانەتتىكىلەر بىر-بىرىدىن مىراس ئالالامدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. ماۋۇ ئەمدى مۇسۇلمان بىر تەرىپى بولغان ئەمەس، مۇسۇلمانلاردىن باشقا مەسىلەن. يەھۇدىي خىرىستىياندىن، خىرىستىيان ئاتېئىستتىن، ئاتېئىست بۇددىستتىن مەسىلەن. ماندا ئالالامدۇ دېمەكچى. فذهب مالك وجماعة إلى أن أهل الملل المختلفة لا يتوارثون كاليهود والنصارى. وبه قال أحمد وجماعة. بۇ بىرىنچى قاراش. ئۆزئارا بۇلار مىراس ئېلىشمايدۇ. مەسىلەن، يەھۇدىيلار خىرىستىيان تۇخۇمىدىن ئالمايدۇ، خىرىستىيان تۇخۇمى يەھۇدىي تۇخۇمىدىن ئالمايدۇ، دەپتۇ. ھەر دىيانەت ئىگىسى ئۆزىنىڭ دىيانەت ئىگىلىرىدىن ئالىدۇ. وقال الشافعي وأبو حنيفة وأبو ثور والثوري وداود وغيرهم الكفار كلهم يتوارثون. الكفر كله ملة واحدة دېگەن قائىدە بويىچە كاپىرلار ھەممىسى ئۆزئارا مىراس ئېلىشىدۇ، لېكىن مۇسۇلمانلاردىن مىراس ئالمايدۇ. وكان شريح وابن أبي ليلى وجماعة يجعلون الملل التي لا تتوارث ثلاثة. بۇ ئالىملار بىر-بىرىدىن مىراس ئېلىشمايدىغان دىيانەت ئەھلىنى ئۈچ تائىپىگە بۆلىدىكەن. نصارى واليهود والصابئين ملة، بۇلار بىر گۇرۇپ. خىرىستىيانلار، يەھۇدىيلار، سابىئەلەر. والمجوس ومن لا كتاب له ملة، مەجۇسىيلار ۋە كىتاب ئەھلى بولمىغانلار، بۇ بىر مىللەت. ئەمدى مەجۇسنىڭ كىتاب ئەھلى ئەمەسلىكىدە ئىختىلاپ بار. راجىھ قاراشتا كىتاب ئەھلى. ئىبن ھەزم الفصول في الملل والنحل دېگەن كىتابىدا مانا شۇنى تەرجىھ قىلىدۇ. كىتاب ئەھلى ئەسلى. والإسلام ملة. مانا ئىسلاممۇ بىر مىللەت. ناۋادا ئۈچكە ئايرىدى. وقد روي عن ابن أبي ليلى مثل قول مالك. ئىبن ئەبى لەيلادىن يەنە ئىمام مالىكنىڭ قارىشىدەك قاراشمۇ رىۋايەت قىلىنغان. ما يۇقىرىدىكى ئۈچكە ئايرىغان قاراشمۇ رىۋايەت قىلىندى. وعمدة مالك ومن قال بقوله ما روى الثقات عن عمرو بن شعيب عن أبيه عن جده أن النبي صلى الله عليه وسلم قال: لا يتوارث أهل ملتين. ئىككى دىيانەت ئەھلى بىر-بىرىدىن مىراس ئېلىشمايدۇ دېگەن ھەدىس. بۇمۇ ئەمدى ئەمر بىن شۇئەيب عن أبيه عن جده، بۇ ھەسەن دەرىجىلىك ھەدىس بولۇشى مۇمكىن. بىز مۇشۇ سەنەدنى نىسبىتىنى دېدۇققۇ، ئەمر بىن شۇئەيب عن أبيه عن جده. مۇشۇ أبيه كىم، جده كىم؟ أبيه شۇئەيب، جده ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. بۇ ھەدىستە تولا كېلىدۇ مۇشۇ ئەمر ئىبن شۇئەيب عن أبيه عن جده. ھەسەن دەرىجىلىك. مۇشۇ سەنەد ھەسەن دەرىجىلىك. چۈنكى سەل بىر نېمە بار. ئازراق بىر ئاجىزلىق بولىدۇ، شۇڭا ھەسەن دەرىجىگە چۈشۈپ قالىدۇ. أهل ملتين شتى دەپمۇ كەلگەن بەزى رىۋايەتتە. وعمدة الشافعية والحنفية قوله صلى الله عليه وسلم: لا يرث المسلم الكافر ولا الكافر المسلم. مانا دىققەت قىلىڭلار، ھازىر مۇسۇلمان بىلەن مۇناسىۋەتسىز ما گەپ. كاپىرلار ئۆزئارا ئېلىشنىڭ گېپى ماۋۇ. لېكىن كاپىر مۇسۇلماندىن، مۇسۇلمان كاپىردىن ئالالمايدۇ دېگەن ھەدىستىن دەلىل قىلىپ ئەكەلدى ھەنەپىي مەزھەپتىكىلەر. وذلك أن المفهوم من هذا بدليل الخطاب، مانا بۇ ھەدىستىن ئەكېلىدىغان دالالەت ھازىر مەفھۇمۇل مۇخالەپە، دەلىل خىتاب. أن المسلم يرث المسلم، مانا مەفھۇمۇل مۇخالەپە نېمە مۇشۇ ھەدىستە؟ مۇسۇلمان كاپىردىن ئالالمايدۇ، كاپىر مۇسۇلماندىن ئالالمايدۇ دېگەن، مۇسۇلمان مۇسۇلماندىن ئالىدۇ، كاپىر كاپىردىن ئالىدۇ دېگەن. ئىككىسى ئوخشىماي قالسا ئالالمايدۇ دېگەن گەپتۇر. والقول بدليل الخطاب فيه ضعف وخاصة هنا. مەفھۇمۇل مۇخالەپە ئەسلىدە ئاجىزراق بىر دەلىل. بولۇپمۇ يەردە بەك ئاجىز كەپ قالىدۇ دەيدۇ. دەلىل خىتاب ئۇسۇل فىقىدا ئاجىز دالالەتنىڭ بىرسى. ئەمما فۇقاھالار لازىم بولغان چاغدا دەلىل قىلىدۇ، لازىم بولمىغان چاغدا باشقىلارنى رەت قىلىدۇ. بىر گۇرۇپ، يەنە بىر گۇرۇپتىكى تۇغقاندىن ئالمايدۇ. ئالىدۇ. الكفر كله ملة واحدة دېگەن تەرىقە. واختلفوا في توريث الحملاء. حملاء جمع حميل. ھەمىل دېگەن كىم؟ مەسىلەن، كۇپۇر دىيارىدىن يا ھىجرەت قىلىپ چىقتى، يا قېچىپ چىقتى، مەسىلەن، ئىسلام دىيارىغا چىقتى ئادەم، قولىدا ئۈچ بالا كۆتۈرۈپ چىقتى. پاناھلىنىپ چىقتى، شۇنداقمۇ؟ چىققاندىكىن ئۇ بالىنىڭ تۇغۇلۇش گۇۋاھنامىسى، ئۇ ئىسلام دۆلىتى ئۇقمايدۇ. مۇشۇ بالا مېنىڭتى دەيدۇ. ئاي، مېنىڭ دەپ دەۋا قىلغان بالا دېمەكچى، ھەمىل دېگەن. مانا، والحملاء هم الذين يتحملون بأولادهم من بلاد الشرك إلى بلاد الإسلام. يحملون أولادهم فيخرجون من بلاد الشرك إلى بلاد الإسلام دېمەكچى. يعني أنهم يولدون في بلاد الشرك. شىرك دىيارىدا تۇغۇلغانلار. ثم يخرجون إلى بلاد الإسلام وهم يدعون تلك الولادة الموجبة للنسب. دېمەك، مۇشۇ مېنىڭكى يېقىن تۇغقىنىم، بالام يا ئانام دەپ ئۆزئارا تۇغقانچىلىق دەۋا قىلىدۇ بۇلار. دېمەك، مۇنداق دەۋا قىلسا، ئاي، دەۋا قىلغان تۇغقانچىلىق بويىچە مىراس تېگەمدۇ؟ وذلك على ثلاثة أقوال. بۇنىڭ ئۈچ خىل قاراش بار. قول إنهم يتوارثون بما يدعون من النسب. بىرىنچى قاراش، ئۇلار بىز مۇنداق تۇغقان دېگەندىكىن شۇ بويىچە مىراس تېگىدۇ. وهو قول جماعة من التابعين وإليه ذهب إسحاق. وقول إنهم لا يتوارثون إلا ببينة تشهد على أنسابهم. ئىككىنچى قاراش، بۇلاردىن دەلىل پاكىت تەلەپ قىلىمىز. قېنى تۇغۇلۇش گۇۋاھنامىسى بارمۇ؟ يا گۇۋاھچى بارمۇ؟ دېگەندەك. وبه قال شريح والحسن وجماعة. وقول إنهم لا يتوارثون أصلا. مىراس ئالالمايدۇ دېگەن قاراش ئىكەن. وروي عن عمر الثلاثة الأقوال. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن مۇشۇ ئۈچىنچى قاراش رىۋايەت قىلىنىپتۇ. إلا أن الأشهر عنه أنه كان لا يورث إلا من ولد في بلاد العرب. ھەزرىتى ئۆمەردىن ئۈچ خىل قاراش كەپتۇ، لېكىن مەشھۇرراقى ئەرەب دىيارىدا تۇغۇلغانلارغىلا ئاينا مىراس بېرىدىغان، باشقا دىيارلاردا تۇغۇلغانلارغا مىراس بەرمەيدىغان. چۈنكى ئەرەب دىيارىدا نەسەبنى قوغداش مەسىلىسى بار ئىدى ئەرەبلەر. شۇڭا دېمەكچى ئوخشايدۇ. وهو قول عثمان وعمر بن عبد العزيز. دېمەك، خەلىپىلەردىن ئىككىيلەنمۇ مۇشۇ قاراشنى تۇتۇپتىكەن. وأما مالك وأصحابه فاختلف في ذلك قولهم، فمنهم من رأى أن لا يورثون إلا ببينة. يۇقىرىدا ئۆتكەن قاراشنىڭ بىرسى مۇشۇ، ھە؟ وهو قول ابن القاسم، ومنهم من رأى أن لا يورثون أصلا ولا بالبينة العادلة. بۇمۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. وممن قال بهذا القول من أصحاب مالك عبد الملك بن الماجشون. دېمەك، مانا ئىككى خىل قاراش ھازىر يۇقىرىدا ئۆتكەن قاراشلار بار. وروى ابن القاسم عن مالك في أهل حصن نزلوا على حكم الإسلام. مەسىلەن، بىرەر قورغان، بىرەر بىر كەنتنىڭ ئاھالىسى بىز مۇسۇلماندارچىلىق ھۆكمىگە ماقۇل كەلدۇق دەپ تەسلىم بولاپتۇ. فشهد بعضهم لبعض دەپ بىر توختىتىپ، شۇڭلار بۇلار مەسىلەن، ما پالاننىڭ ئوغلى، ماۋۇ ئانىسى دەپ بىر-بىرىگە گۇۋاھلىق بېرىپتۇ. چۈنكى شۇلار بىلىدۇ ئەمەسمۇ؟ بىلگەندىكىن قانداق بولىدۇ؟ أنهم يتوارثون. ئىمام مالىك دەپتۇ، ئۇنداق بولغاندىكىن بۇلار ئاشۇ دېگەن تۇغقانچىلىق بويىچە مىراس ئېلىشىدۇ بىر-بىرىدىن. فشهد بعضهم لبعض بالقرابة دەيمىز ئەمدى. ما مانىڭ تۇغقىنى، ما مانىڭ ئاكىسى، ما مانىڭ ئوغلى دەپ گۇۋاھلىق بەرگەندىن كېيىن، تامام ئاشۇ ھېساب، مىراس ئېلىشىدۇ ئۆزئارا دەپتۇ. وهذا يتخرج منه أنهم يتوارثون بلا بينة. يەنى كاپىرلارنىڭ ئۇ گۇۋاھلىقىنى ھېساب قىلمىغاندىكەن. شۇنداقمۇ؟ بۇ نېمىدىن ئىبارەت؟ يەنى ئىمام مالىك ھازىر بەييىنە بولمىسىمۇ مىراس بېرىمىز دېگەن قاراشقا باردى دېگەن گەپ بۇ. نېمە ئۈچۈن؟ لأن مالكا لا يجوز شهادة الكفار بعضهم على بعض. كاپىرلارنىڭ بىر-بىرىگە قىلغان گۇۋاھلىقىنى قوبۇل قىلمايمەن دېگەنىكەن، بۇ كاپىرلار ئۆزئارا گۇۋاھلىق بەرسە گۇۋاھلىق نۆلگە تەڭ. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى ئەھۋالدا ئىمام مالىك نېمە دېمەكچى ئىكەن دېسە، بەييىنە بولمىسىمۇ، دەلىل-ئىسپات بولمىسىمۇ، ئاشۇنىڭ سۆزى بويىچە مىراس ئېلىشىدۇ بىر-بىرىدىن دېمەكچى دېگەن خۇلاسە چىقىدۇ دەيدۇ. قال فأما إن سبوا فلا يقبل قولهم في ذلك. ئەنە ماۋۇ ئىسلام ھۆكمىگە تەسلىم بولاتتى. ئۆزى تاپشۇرغانلار. بۇنىڭدا شۇنداق دەپتۇ. لېكىن ئۇرۇشۇپ، ئولجىغا چۈشۈپ قالسا، فلا يقبل قولهم في ذلك. ئۇلارنىڭ بىزنىڭ تۇغقىنىمتى، بالامتى ماڭا دېگەن گېپىنى قوبۇل قىلمايمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇلار ھازىر نېمە بولىدۇ؟ قۇل. ھە، قۇل بولغاندىن كېيىن بۇنىڭ مىراس ئېلىشى بولسا خوجايىنىغا تەۋە. وبنحو هذا التفصيل قال الكوفيون والشافعي وأحمد وأبو ثور. يەنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلغانلاردىن يەنە كۇفە فۇقاھالىرى، شافىئى، ئەھمەد، يەنى جۇمھۇر ئۆلىمالار باركەن. وذلك أنهم قالوا إن خرجوا إلى بلاد الإسلام. خرجوا إلى بلاد الإسلام دېگەن ھازىر ھۆر ھالەتتە چىقتى دېگەن گەپ. ئۆزلۈكىدىن ھىجرەت قىلىپ چىقتى مەسىلەن. وليس لأحد عليهم يد. ھېچكىم ئۇنىڭغا مېنىڭ قۇلۇم دەپ ئۇنداق قولىغا كىرگۈزەلمىگەن. قبلت دعواهم في أنسابهم. ئۇلارنىڭ ما مېنىڭ ئانامتى، ما مېنىڭ ئوغلۇمتى دېسە، تۇغقانچىلىق ئىشلىرىدا ئۇلارنىڭ سۆزى ھېساب. وأما إن أدركهم السبي والرق، لېكىن ئولجىغا چۈشۈپ قېلىپ، قۇل قىلىنىپ قالسا، فلا يقبل قولهم إلا ببينة. ئۇنىڭكى سۆزى پەقەت پاكىت بىلەنلا قوبۇل قىلىنىدۇ دەپتۇ. لېكىن بۇ قۇل قىلىنىپ قالسا، ئۇ بەرىبىر ئۇ خوجايىنى ئالالمايدۇ مىراسىنى. يا. خوجايىنى. ھە؟ قۇلنىڭ خوجايىنى، قۇلنىڭ مال-مۈلكى يوق ھازىر. يا. خوجايىنى ئالدى. الموالاة. وبنحو هذا التفصيل قال الكوفيون والشافعي وأحمد وأبو ثور، وذلك أنهم قالوا إن خرجوا إلى بلاد الإسلام وليس لأحد عليهم يد قبلت دعواهم في أنسابهم، وأما إن أدركهم السبي والرق فلا يقبل قولهم إلا ببينة. ففي المسألة أربعة أقوال. ئۇنداق ئىكەن، بىز يۇقىرىدا ئۈچ خىل قاراشنى دېگەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن قاراش. كېيىن تەپسىلىي ئىچكىرىلەپ ئۈچ خىل بايان قىلغان ئىمام مالىكنىڭ ۋە باشقا ئىماملارنىڭ بىر قارىشى پەيدا بولسۇن. ئەمما ئۇنداق ئىكەن، بۇنى ھەممىنى خۇلاسىلىسەك، تۆت خىل قاراش بولىدۇ دېدى. اثنان طرفان، قوبۇل قىلىمىز، قىلمايمىز دېگەن. ماۋۇ زادى قوبۇل قىلمايمىز دېگەنلەر، ماۋۇ قوبۇل قىلىۋېرىمىز دېگەنلەر. ئەمدى ئوتتۇرىدا نېمە بار؟ تەپسىلىي بايان قىلغان قاراشلار بار دېدى. واثنان مفرقان. يەنى ماندا ئەھۋالدا ماندا قىلىمىز، ماندا چىققان بولسا ماندا قىلىمىز دەپ تەپسىلىي ئايرىغانلارنى. وجمهور العلماء من فقهاء الأمصار ومن الصحابة علي وزيد وعمر رضي الله عنهم أن من لا يرث لا يحجب. بولامدۇ؟ ئىجما ئەمەسكەن، لېكىن كۆپچىلىك ئالىملار مىراس ئالالمايدىغان كىشى باشقىلارنى مىراستىن توسالمايدۇ. مىراستىن توساش دېگەن ئاشۇ ئالالىغان ئادەمنىڭكى سۈپىتى، ئىقتىدارى دېمەكچى ئىكەن. مثل الكافر والمملوك والقاتل عمدا. مەسىلەن، كاپىر، مەملۇك ۋە قەستەن ئادەم ئۆلتۈرگۈچى، بۇلار مىراس ئالالمايدۇ، شۇنداقمۇ؟ ئالالمىغاندىكىن باشقىلارنىمۇ مىراستىن توساپ قويالمايدۇ. وكان ابن مسعود رضي الله عنه يحجب بهؤلاء الثلاثة دون أن يورثهم. ئىبن مەسئۇد ئاشۇلا بولغانلىقتىن باشقىلارنى، ئۇنى، مەسىلەن، كاپىر، مەملۇك، قاتىل ئەمدەن دېگەن سۈپىتىنى قويۇپ تۇرۇپ ئىشلىتەتتى. نورمال تۇغقانچىلىق، مەسىلەن، ئۇلار ھەجب بولىدىغان تۇغقاننى ھەجب قىلىۋېتىپ، ئاشۇلا بولغانلىقتىن. ئاندىن دا قارىغاندىكىنلا بۇ قاتىل ياكى مەملۇك ياكى كاپىر بولغانىكەن، سەن باشقىلارنى ھەجب قىلالىدىڭ، لېكىن ما ئىشىڭ بولغانلىقتىن، ما سۈپىتىڭ بولغانلىقتىن سەن ئۆزۈڭ ئالالمايسەن دەپ ئۇنى بىكار قىلىۋېتىپتۇ. يعني بأهل الكتاب وبالعبيد وبالقاتلين عمدا. مۇشۇلارنى ھازىر باشقىلارنى ھەجب قىلىشتا ھېساب قىلدى. لېكىن ئۆزى ھەجب قىلغان مىراسنى بۇلارغا تۇتقۇزمايدىكەن. وبه قال داود وأبو ثور وعمدة الجمهور أن الحجب في معنى الإرث. ھەجب دېگەن ئەسلى مىراس ئېلىش مەنىسىدە. مىراس ئالالىدىغان ئادەم توساپ قويالايدۇ باشقىلارنى. وأنهما متلازمان. دېمەك، بۇ بىر-بىرىگە چېتىشلىق نەرسە. ھەجب قىلالىساڭ، مىراس ئالىسەن دېگەن گەپ. ھەجب قىلالمىساڭ، مىراس ئالمايسەن دېگەن گەپ. وحجة الطائفة الثانية أن الحجب لا يرتفع إلا بالموت. ئىككىنچى گۇرۇپپىدىكىلەر، يەنى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەلىلى، بۇ ھەجب دېگەن پەقەت ئۆلۈم بىلەنلا ئاندىن كۆتۈرۈلۈپ كېتىدىغان نەرسە. يەنى يۇقىرىقى شۇ قاتىللىق، كاپىرلىق ۋە قۇللۇق ئىشلىرى ھەجب قىلىشقا تەسىر كۆرسىتەلمەيدۇ دېمەكچى. باشقىنى توساپ قويۇشقا تەسىر كۆرسىتەلمەيدۇ. لېكىن مۇشۇ سۈپەت بولغانلىقتىن باشقا دەلىل بولغاچقا، ئۆز مىراستىن مەھرۇم قىلىشى ئۇ باشقا گەپ دەپتۇ. ئىككىنچىسى ھەجب قىلىدۇ، لېكىن مىراس ئالالمايدۇ دېگەن. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.